پادخرجو ماشین خونده جوجو مونده توی انا میگلم میشن میشه روزی وقتی ماشین میگه خونه تو میزنم چی اوزم پس اوزم پس خوی اومدیم صد خوی صد فرصت جوجو انا تا باشه صد نه دارم میشه که رامز گاب بانی خمو هزار و صد و سی همش فایروت نخ بخوام این صبح بره توزه کنم شاید با بیاد موزیکا دو چو هزار و صد و منوس نمیکن دوی که من نخوش نمیکنم انا کی برادر رقمی شش رقمی هفت اکه ده هزار و صد رولیگه دارم من دانشی اکه تب رقم یک هزار و پانصد نکردیم داشت شما او اکه فخردین تو زگیده تیب ماسکوی شما در کاتولیک رو که فخردین رقم خولیه سیاسی خودش تیب دام رقم شما در جواب است او اکه فخردین ما و فراگرام کردیم بعدی پیریف تلفن اینترنت هم مگم شده بود 3 و 5 خوله که فخردین جو شده شما در 3 و 5 خواه که فخردین جو شده نه 3 و 5 شده نه تمام اکه فخردین 3 و 5 نوشته شده نه انا کی بوده بود اکه ادیب اکه ایده پارتین شما در کوخ شما در شده نه اکه فخردین شما بچه ها زن زمودونن ای فیلم بلا زرد تلفون هم امورد ای زرد کمپیوتر توی باید متهامشون کشتم علاکه نجمی جون سلام علیکم جون اکه جون بخشیده باکن پدر همی وای فای نداد گیرتان مردم نه کامپانی زدن گیرون کرد درمایگو ای فیلم درمایگو جون سیلیکن پارت با سیلیکن نبود اکه جون ای فیلم ها کشتم اصلا گیرون کنم که خوب سیلیکن پارت خوب اصلا خوب تمام اکه فخردین بشه نه او здравствуй اکه جون ای اکه بخشی پدر ای وای فای نداد مونده گیرونش کنم وای فای نبود نه کامپانی پامپای داده گیرون خیلی بود اکه جون سیلیکن پارت با سیلیکن نبود اکه جون خوب اکه جون بکشمون اکه رامز اکه فخردین جون شما اکه جون من 3 و 5 اکه فخردین رقم 3 و رقم 5 اکه جون میگه 500 پاند اکه جون پول دماغه شینا 400 روبل دیگه دونه شینا تو 300 روبل دیگه ای شما اکه جون ما مقصد شما ده بوزیا بودن بچه‌ها دارن سیلیکون پارتین اکه دیگه اکه فخردین پدرش ناراض وای فای مونو میشه وای فای مونو مرخ بخیر اکه ادیبیون من اکه ادیبیون او اکه ادیبیون دای اکه برادر رو سیلیکون پارتین شیرینه دارم تاک شما اکه ادیب پدر وای فای نالات خود بخیر زمان زمین چیزش کنیم نه حاضر سوال شخص
دیگه اکر فخریدون چول داری شی نه سلامتی چکار که جون اکر دیگه کروش کلا وای فای موافق با حد نفر تمام شده این طرف کمپین نمیتونم بگم وای فای گیرم میکنه اینجا مکالمه خوشحال زنازه که حوض سوز میکنم بعدون خالی سوز میکنه هیچ نمیتونی چند فیلمش شما در کام اکثر شما با چه سیلکا پارتنر که او وای فای او سیلکا خیلی درم داره میتونه میدونم میدونم که زاویه شینو او میگه میره شیرین او میگه هم وقتی گلی گنده و اخلاقش چون من اون درد داره بلی ایسی یا نمود خوب میگیم که وقتی انا اکای روماجون اکای رمز دو چور 1100 صد گرد مکان اکای باردار دو صد 2000 میمونه اکای دیب نخید 1500 1400 مشیرنا اکای فخرینو 300 پراوی نکجون پراوی نه میرین دل شگنی سرش میکنیم خیلی تو بچه اومدن با اکای ادجون جان اکای دو آدم رو خدایفی بچه که جوشنم بچه اکای نماز دور ختمی پیش اگه اخمی حافظ الله حافظ الله اخمی نگمی اکادم سلام علیکم کاکا شگر سویش ما که جوان سالانتا سوس اینجا نه بخشا کنون دیل کردیم پارتی وای فای بود چگه بود نه سوس کردیم بود رو کردیم سیرکه نه پارتی با سیرکه نه بود رو کردیم 1100 دیر اخر تا 900 دو چور اخر کردیم خب ما بردن چی کاکا یا که اگر آوشی پس کنه جون گرمش خوب مالکو میرن دلشی او میگه میشه پلنگو اکا دیگه همه جا بشه خیلی ساز میکشه نه همه دا بود بوری همه دا پیشایی همه اکسا شوی شوی نه دست نماند خانه با بشه بود بوری کرده کمولی تو بچه اومدن نه بیا با سیشن پاکه اکا نه اکا دیگه یک انا ها 23 دو 20 سه 10 4 11 5 10 6 20 7 22 bu bırak tabii ki kanes oş şavakacağım یک نه و برزا علاقه میدونه شده نه هم اکثر شده پلنگو اکثر فخرم جوی خود پیشیده نه دیگه آقا جدیه شده نه یعنی اکثر میره از علاقه میدونه شده پلنگو هم اکثر شده نه نه زینه و شده پلنگو هم در بود بوری هم مدر پیشیده هم اکثر شده نه دل تیزا کس همون بیشتر همون جوی خود سوزه وقتی قبول کردم که فقط بریم برا اکا دیگه اوشان شده شونه شده پلنگو اکا دیگه آمون میگه میریم اکای روماجون شده پلنگو رمز تا 700 دیگر اکای برادر 1800 دیگر اکای ادیب 1900 دیگر اکای فخرین 100 دیگر میمونه به دلشی هیچ چیزی اکای دو 20 اکای سه 20 چهار 11 5 10 6 20 7 22 یک 21 آخرش هفت کلش کن او شرکت می‌کنم باید خیلی نگمی او مگه شده پلنگو او مگه شده نه شاید کردم اکر فهمیدم هر درخت پاکای شده هفت او شرکت باید خیلی نگمی زنده او شده پلنگو هم اکثر شده میل نبوده که ریزه کس همون نوز کنم خوش میگه بریزه او مگه شده پلنگو هم اکثر شده زنده و سرطان موشی میرین دلش همه دا بود دوری هم دا بود دوری
havada peşrevi. Böyle dalış rakami yak. Yani dırsı korkan yani dırsı korkan yani dırsı korkan şaş hak vereyim. Akay romoše pan, akay ram pan sad gadona, akay barodar dud sad ona, akay dip 1800 ona, akay fakhri onja که fakhri این شپان sad گه پازمین دارشه. akami yak 20. akami 2 10. 3 10. 4 21. 5 11. 6 31. 7 11. 6 و 4 akami yak benim. Ak. تا اصلا فردا گیش نشده اصلا شارژ در کجا زمان تا فردا 3 و 5 روز پس که شدن ببین هم اکثر شارژ کردن اون سن دو برو پنجاه لیوان اون میگه نه دلشی اکثر برادر او شارژ نه دلشی هم اکثر شون شی پلانو هم اکثر شون دوست اون میشه بیاد دست دوست نه روز وقتی جای بیای بعد شارژ در خیلی ها میریم گاو اصلا فاصله و گاو شده شون در کدام فاصله تو میخوام دیگه شی پلانو به جاست فاصله اساس که پارتون خدا نگاه کجا پنجگی اکای ادیب درست هم میگی جون یا اکای روی رقم شنا میری اکای رو مشتران شپان 300 گرد اونا بندالشی اکای ادیب درست فهمتا اکای برادر 2600 میونا میری تا اکای ادیب رقم میکنه رقم 5 شپان 1800 داشتی 1600 گرد میری دالشی های رقمی اونا یک 5 رقم کرد رقمی 7 20 یک 20 2 12 3 20 4 21 5 22 6 20 5 اکه فهمی بزرگ شکایت داد دیدو میشه خوش رقم 5 رقم 6 میری اکه دی دست تابو بوده ته دو خوش راهش پارانگو هم اکثر شده زنده و صبر میگم خوب میشه 5000 رقم 6 دی دایفی اخی فهمیدی پاچون همین سه روز چهار باشم پشت بزنم هفت شش باشم پشت بزنم ولی یک خود دیگه به دو چهار نمیدونم میریم اخیری چیزی پارتوی او میگه شیطان او میگه جینجانی برو اکای راوند شیطان ساعت اکای برادر دو 400 اکای ادیبیون 2000 او نه شش سدما هفت 21 یک 12 2 21 3 10 4 22 5 20 او شاپن شاپن آکا دیگه میرسیم باشه ساکو رقمی خالی رقمون دو رقم زو رقمی چور خالی سه چور خالی من دالشی بود بوری پش من دالشی رقم 14 15 رقم 16 رقم 7 میری آسو رقمی ما همه شتابان بود رقم گشته نه یا خودم اکدی بابایمون اکرام میری اکرام او میشه اکر باردار شپان 2800 باشه نه میری اکر دیگه شپان 1800 میری دالشی رقمی 7 21 یک 20 2 11 3 یگانه رو 3 کرون 4 12 5 10 6 11 سه او شهر خیلی تو اکر دیگه که میشه شهر میشه کسا ما بچه‌ها سیکا فهمیدن بابا بچه‌ها با سیکا درمانیسن او سیکا کشتگی میشه تا یکی ما کشتم اصلا درمانده باید فرد مونده بود اما اکر کدوم کشه سیده اصلا چور بره شده تو شیگر میشه با بوده درمانده سه رقم خودشه میریم اکر رانجو خوشان کدوم مگه دو چور
اکر برادر 2600 اکر ادیبیان 1600 دو آدم جوزی نیست انا کمیشه falan قسم بعد اون خون تا ادیبیان برای چی او چی خوش نه میاد دالش او میگیم اکر خانگی مرحمت 2 3 4 خوله شپرنگو اکر خانگی مرحمت 2 3 4 خوله شپرنگو 2 3 4 میدونیم شپرنگو رقم میگه موضوع میکنه شرینا اکادنو 2 3 4 خولیای مرحمت شرینا او اکر ماجو خوشون اخر وقت 2 3 4 تمام اکر رو 2 3 4 اختمین دالشی اکر رو رقم 2 رقم 3 رقم 4 میریم دالشی اکر ماجو اختم کنیم میریم هم اکساشون شرینا زنده و سربلند خانه آباد باشین هم مده بردبوری او شما در کوه هم اکساشون شرینا میدوریم رقم میگیم شرینا Özler ne ki خالی میشه شپرنگو من در شام مده برد بوری شرینر زنده و سربلند باشین بلا پوچون که در گفته من اکر رو من سر پافت اکر رو من بخشم باندم که مخلوم در تحقیق نمیدونم برای چی شما در کوه هم مکسر شمالین اکو میدونین شپرنگو شرینر هم مکسر شمالین بوزه سر بکنیم به کافین اکر رو مجموع 2 3 4 اکترین شینا میریم اکتمی 4 10 5 22 6 10 7 21 1 21 2 20 3 22 7 o şarkıda rakam yazmıyor. Hem de bu durakları برادر o şarkılar şu an koha maksa ve zinde o tarlaların konağı için hem de bu duraklar maço papır şeyler yak pas yak koyuş aklı rakamı marhaman ödür şey falan rakam yak koyuş ve şu an koha maksa şöyle akar maço papırmış maksa ve rakamı hafıza rakam yazmıyor ya o میگه آگو اکو میدونی رقم بگیر شده وقتی دوست داشتم خودش چی نه دلش همه دا برد بوری شد پلنگو همه دا برد بوری همه دا بشتری حدر همین باید روز نهالت حدر نهالت گیری تکشه همین کلک دیگه ادامه موتوره هم میدوری اکه رو باجه پافتوره که اکه برادر 3000 میمونه اکه دیگه یک پاس کدیفا که 1500 کردن اکه دیگه آدیش یا کرده شینا میریم اکوی رقمگی مرحمت میدونی رقم میگیم شرینا مرحمت میدونیم رقم میگیریم اکو رقمو خوله 2 3 4 1 بدون شپرنگو اکه دیگه اون توی کنی اقیم بله اون هم توی دقیق کنی اونو شما برام تا تورسی که دامو خیلی نکنه دامو شما
اخدو مریم 2 3 4 خلاشه پلنگو میرا که رقم میگیم 2 3 4 خلاشه بنا مریم 2 3 4 یک توشی یک ادیبیون یک ادیبیون دایفی یک توفه شینه نه اخدو پاد میسی که وای فای خیلی مردم داکی اونیسی هم بود دیگه یک ادیبیون زنده باشینه بخواه گندخ کنه ولی میره وقت جونم هم مکس اخشان شده نه میدونی شی پلنگو میدونی رقم میگه شی پلنگو میدونی رقم میگیریم ای نار تو میشه نه زنده باشه که جونم هم مکس اخشان شده گله دا او تا کنی کفان اثر کنیم اکا دیجون تی خراش کرای هم پریکار یک جا نه خراش نیکتا نیلیو بید نیکامو میگن نیکتا میگن نیکتا نیکتا نه نیکامو نه بله رسیدم خاله از مزه نانوی دختر با مزه دختر تامه برا نیگوشمه بردون او بگوشه پلنگو چو میگم شیرین اکو میدون رقم میگه شیر پلنگو اکا دیجون یه سلکه پارسان شیرین باینا بکنونی و کردون اکو هم سلکه پارسان شیرین اکا دیجون اولیف شیرین چی اکو یک 2 3 4 خوله شیرین شیر پلنگو یک 2 3 4 خوله میدون رقم میگه شیرین اکو رقمگی مرحمت شیر پلنگو او میگیم او بریم اکا جونو شیر پلنگو میریم دلشی میریم میریم اکو میدون شیر پلنگو همه دا بود اکو میدون رقم یک 2 3 4 مون پستویا شیرین یک 2 3 4 خوله شیر پلنگو میدون اکا جونو رقم میگیرین شیرین آمده بود دورینا همه خیلی بود با مخونه شد خیلی مخونه شد میری دوری خوب پلنگو دوری اکو یک 2 3 خوب یک 2 3 4 خوله شیر پلنگو اکا جونو میدون شیر پلنگو او میگیم چرا رقم یک 2 3 4 خولی یک مرحمت اکو رقمگیر چرا اکو رقمگیر مرحمت یک 2 3 4 خوله شیر پلنگو میرین دلش او میگیم شیرین او میگیم همه کسک شما شیر پلنگو همه کسک شما اکو میدون رقم میگیم شیر پلنگو یک 2 3 4 خوله میرین دلشی بریم اکادمی ما میدونیم شیر پلنگو شیرین رقم میگیم در اکون صدقه یک 2 3 4 خوله شیر پلنگو لبگدی لو یا اکای ادیبجو قطیمونه تمام مو با اکای ادیب مخلوطی خراش چلاره او گرته یا او میگه شیر پلنگو میدونیم اکادمی میدونیم رقم میگیریم شیرین میدونیم رقم میگیم یک 2 3 4 خوله یا اکو ما همه شیر پلنگو اکو رقم میگه شیرین میدونیم اکادمی رقم میگه شیرین یک 2 3 4 خولی یا شیرین
یک دو سه چهار خوردی یا شیپالانگو اکبر اخنگی مرحله شرینه رقم گیریم از این دو تریک تریپ استوی اکو بدون رقم گیر شیپالانگو رقم یک دو سه چهار خورده شرینه مرحله اکبر اخنگی اکدون رقم گیر شیپالانگو یک دو سه چهار خوردی یا میرن دولشی او میگیم اکدون او میگیم چوب شیپالانگو چو میگیم یک دو سه چهار خوردی یا شرینه اکبر اخنگی مرحله شیپالانگو بلوی گدی گوشی کپو میدونم اکدونم میدونم رقم گیر شیپالانگو میدونم رقم میگیریم اکدونم میدونم رقم گیر شرینه میدونم اکدونم ما میدونم اکدونم ما شیپالانگو چی سر گل نکردی جو گل ما ادامه جمع دیم رئیس خزانه بود که وقتا زنگ روشنا بود روشنا اکو میدونم رقم میگیم دو سه چهار خورده شرینه میدونم اکدونم ما میدونم شیپالانگو میدونم شرینه میدونم رقم میگیم شرینه میدونم رقم میگیم شرینه شما اکو هم اکثر شما شیپالانگو میدونم اکدونم رقم میگیریم او میگیم شما در کجای ما شما شیپالانگو میدونیم اکو رقم میگیم شیپالانگو میدونیم رقم میگیریم میدونیم اکو جون رقم میگیم شرینه شما در اکاون ساکت شما شیپالانگو اکو رقم میگیم مرحمه میدونیم رقم میگیم شرینه گلی گندم خدا دختری مردم خدا میدونیم میدونیم شیپالانگو رقم میگیم اکو جون ما اکو جون ما رقم میگیم دو سه چهار خورده شرینه دو سه چهار دو سه چهار خورده شیپالانگو بخدا که تجربه نمیدونم بخدا خلو دام ندارم شیرین عروسی ما نمیدونم بخدا که اینجا چهار رقم خونه شیش سامندی هست خود که تجربه جون سلامتی و سوز خوب هم تین جوان است چوکای چهار داری برد
اکجانو میدونیم شیرین کی جوش دلیودی اکو یک دو سه چهار خوره یک دو سه چهار خوره یا شیرین اکجانو میدونیم یک دو سه چهار خوره شپرنگو انا میدونیم رقم میگه میجنگه شیرین میدونیم رقم میجنگه بخوده او اکجانو رقم یک دو سه چهار خوره مرحمه شپرنگو رقم میگیم بوزه سر میکن شیرین اکو مرحمه رقم میگیم بوزه سر میکن شپرنگو مرحمه شما دا اکو سلخ شما دی شگیری خدا کتی که جون الحمدلله بلین اونا شما باید وای فای مود کل کسردیم پیریزده وای فای مود با اون شرکت با شما بودن درمانگان دیگه کشتگه برمانگان دیگه اونdan کفتیسم که اونا شما بودن بریم دو سه چهار یک دو سه چهار خوله شیرنا اکو رقمگی مرحمت یک دو سه چهار خوله شپرنگو میدونین شیرنا میدونیم اکادون ما رقم خوله میدونیم رقم میگیریم یاو شما در کوام اکساق شما شپرنگو او مگه دلچی او مگه خود شده نه او میگیم شیرپلنگا او میگیم اکور از همون خوله مرحمه شده نه اکجون از همون خوله مرحمه شده نه بدون رقم میگه شیرپلنگو یک دو سه چهار رقم خوله رقمگی مرحمه میریم اکور رقم میگه شده نه اکجون میدون رقم میگه یک دو سه چهار خوله شده نه او نهارتون شده نه میدونیم شیرپلنگو میدون رقم میگه در اکانت خواهد بوزیه سر میکن شده نه یل دوباره تریزا کسی نمونش او جابو گدیلا بگیش ایسا شیرپلنگو جابو گدیلو شده نه اکو اومدم رقمو خوله یا شیرپلنگو میدونیم اکدونو رقمو خوله یک دو سه چهار خوله شیرینه خوش یا سامن پیدا بریم برون یک دو سه چهار خوله شیرپلنگو یک دو سه چهار اکو رقمگی مرحمه شیرپلنگو رقم یک دو سه چهار خولی یا میدونیم شیرپلنگو رقم میگه شیرینه اکجون ما رقم میگیریم بوزه سر میکن شیرینه او میگیم این داشت او میگیم
شاید کجای ما هم شامده زندان سربلند خانواده بشه هم مدل بود و هم مدل پیشتری شد گلا دال پاک کردن که خونه سار کرد میریم و کجا نمیدونم رقم یک دو چهار خوله یک دو چهار سه یک دو سه چهار پنج میدونم اکبر رقم این نه اکبر یک دو سه چهار خوله شد پرنگو یک دو سه چهار میریم اکبر رقم این میدونم اکبر رقم این پرنگو یک دو سه چهار خوله شد اکبر رقم این و همه شنیدن
Akkay برادردون 3000 دلار شدن کارت 12 شپان انجام 3000 دلار کارت 12 شدن او نگه شدن او خون بوده ایوان یا Akkay برادر پکین خون بوده شما در کوه مقصد شما شپان انگو بریم درش یک نیم با خموشی رو کردیم Akkay برادر 4 دلار شدن بریم درش او نگیم زنده سربالا باشه اکا جنم بدرم و خیلی خطی چی کار دو تا تو خودم کامش ده کام تموم شد بریم درش پلنگو بریم درش نه اکا را خانگی مرحمه شه پلنگو شما ده هم اکسا خیلی نه زنده باشی شرنه زنده سربالا خانه بود بشه همه بود هرگز از یادی منان سری خیرامان Ardua که باردارش خوند و اومد تجکه خوند جامعه و کی میکه بخوری تی خلاش شرکت خواب بودن که یا که آره چند سمون جامعه شدو او تجکه کی میکه نیستی گذی بچه میرین شیپالنگو شیرین رو در رقم میگم خیلی نومه رقم 1 2 3 4 خوله مار همه شیرین اکو رقم 1 2 3 4 خوله شیپالنگو همه تو رقم میگه شیرین بریم فکر ده سا اختار که بوده خیلی بسار میکنیم وی جوشنا مردیم و ده خوراکه و یک ده سا اختارش نمیم او میگیم شیپا مردم که جوشنا کنی روز میریم گلی تریزه کسی اونوز کنه خوش میجوش روز میریم دلشی او میگیم شیپا انگو گلی افتامات افتامات کار نیسته برا فکر Akkay رو پول دوم شناخت اونجا شناخت همه خیلی کفرینش یک میکروفون مکتب فهم میکنه کافه من نمیدونم ناش پخته باشه رقم دوم خودمون 7 Akkay رو 7 که بعد میکروفون بریم ده یک 10 ده 20 3 21 4 20 5 20 6 20 7 22 او شاکر باردار میگه درشی Akkay رو پافته باشه بچه از زندان بدون شده بریم پافته را کرم شما اکو میدونید چه پرانگو میدونید شما خوله دوم خوله وقتی بوی هر دو سه چو بخورش چی بریم دلش چه پرانگو میدونید اکجان من اکشان میگه شیرین است لود جنتل بینید نومه در خود این زبیره ایمان ها نفشی بند پفتو تمام اکجان میدونید دلش همون اکر واجمه پاسوی در خیلی میگه یک میرم بریم ببینیم همون میگه میریم بلا داخل میگه بخیر
Ama kısa şey falan. Dil treze kasa. Ondan sonra hoş mu hoş böyle. Meo akad jo hamja akad na ya khud bra şey falan jo. Daha bir akad ya khud. O şu mesela vaktinde bu haftalar ne ya kami hafza. Kami agmel dalış. Akay romajo ve fatuşe dar asıl dalış. Au bugün şey falan. Akay barudan o şavge ne dalış. Ama kısa şey falan go. Ana akay barudan sev çorsan şeyler. Akad jo hazır çorsan. Akay romajo aktar ki jak dysy. Akay romaç çıkıyor. Akay bahadır köşeye odamı bu. Akay diyor. Odamı mı köşeye? Elü taştan vereyim. Yine akay romaç sese yaparsa. Akay romaç ama pırda maşına vereyim. Ama mekafonu akay bu yak. Yak. Aun sevdi. D. Yozda. Se. Biz. Çor. Bisidir. Pan. Da. Şaş. Da. Haf. Biz. Akşam ya o şarkı akşam edemiyor. Au mege şey falan go. Hamı da bulguru hamı da peşere şeyler. Zinde o sarbalan da sona bol şey. Hamı açtıkça şeyler. Kırar o tarikade ki kontrolden sağ kare. Kıl da böyle reza. Kaç tane onu okuna koşuyor. Yok reza. Au mege şeyler au mege. Onun ma peşine dar şey falan go. Sonra kadını hamı açtıkça Gülü reza. Kaç tane onu okuna koşuyor. Yok reza. Au mege dalşı. O şarkı romancı kami yakzar kami demeyi. Megim. Şolmadan şey falan. Olmadı akor kami gel. Akar barodar şey falan hazır desa. Akar diyor hazır sesa. Hazır desa to üstün bir rakam diyor. Ya rakam hazır sesa правильно. Akar romancı sesa diğer aşağıdan men dar kami d. D badbah. Yozda. Se yozda. Çor da. Panç da. Şaş bistede. Haf dozda. Yagda. Şaş o şaya khali haf meşirler. Şona khadino ana kimin dalışırlar. O damon azga ro aftana meşe men dalış. Gama khali jo gamne. Au mege men dalış. Men dalış koyma. Akar barodarcı şey falan. Sev şaşsar. Akar diyor hazır desa. Akar barodar o. Akar roma. Haf dozda. Yag biz. Da. Se bistede. Çor yozda. Panç biz. Bu rakami se o şarkı hadi parça rakami du panç kolim o şey falan go. Akor rakami du rakami panç kolay şey men dalış du panç koli yay. Benim akademi du panç kolay var hava şey falan go. Benim dalış bolse au megen şey var. İnda o sarbalan o şey falan go ha maksat şu değil. Benim. Akor du panç kolay akar var o şey var. Ses o bir kata zaten ver. Akar diyor pas bir şeyler. Benim. Sezar akar çoğraftayım.
رقم 3 اوشن رقم 4 رقم میگم روماجو اوش شنا میریم اکا ادج میگم 2 و 5 خوله اکا روماجو 2 و 5 خوله شنا یا دسه بخ رقم خولی بود ای بلی 4 خوله 4 خوله ما تا اکا 2 3 و 4 هستم اکا روماجو 1 2 3 çıkıyordum da kelime 1 2 3 بریم 4 و 5 خولش اکای ادجو پاس کرد میریم اکای برادر 3400 دو دام da بوده اکای روماجو 300 600 داشتم 300 گرم دو سه رقم da بودی یک سه چهار یک دو سه دقیقه ما تا خیلی یک سه چهار کسادم کی یک دو سه خیلی دقیقه تا تو رقم میریم اکو خانگی رو رقم خوله شیرنا اکای ادجو پول تا چالی کنه شنا روی کنه ایست شنا وقت وقت میستنه بود میکنن اکای ادیب خیلی شپا 1200 دوری اکای ادیب 1200 این اینجا da میمونیمش لبول رویک نخوره که بشم لبول و من بودم که جامعه دو ایت 5 4 خوله شده 5 4 خولیای او میره دالشی значит خیلی общий دامین توی شما چه 70 چند 70000 جو در خوبه هم شد او خالی دادم 21 در خوب تو میشه 70 تا میشه صوت میره اکو میدونشه پلنگو میدونه که جون ما او میگیم میشه پلنگو او میگیم همه در بول همه در پیشره شیرینان زنده و سربلند خانوار بشین میریم تمام اکر اومدیم گام بشینم گام ذکر ما بنا ذکر دواسط سوته با 600 اکور خمو خولم بلین کیوشن تا این وقت شما حیران مخدوم گام ذکر اومدیم گام جمع یا بچه بیان بازی گانگارشا یا اکر برادر در خمشم ساموندگی خطیفم میریم اکو میدونی شیپرانگو لودی میریم اکو رقم گشروی نار این مدعی ایز بیبک او برای تایواز بیبک دیگه نرخونده میریم اکو 1 2 3 4 خوله 5 خوله ای مدعی تو بری اینترنت هم بگو اومدی که است بدرو خواهر تا برا اکر آنجا پول تپار شده و یا یکی مدارمه کلام کابول ندارد استغفرالله استغفرالله اکر عزیز باز ما یک گل افتاد رو ببینیم گوش کن چند قیده در کوب داد میریم اکر جانوی من شیپالانگو میدونیم رقم میگه شیرینات
او بریم. میریم اکادمی و رقم میگیم شیرپالنگو. او میگیم شیرپالنگو میدونیم رقم میگیم شیرنا. میدونیم رقم میگیم شیرنا میدونیم رقم میگیم. شما در کدوم او میگیم شیرپالنگو. من گویدستنی و این نقل به کلمه کنم خود حرکا دیگه
Kohan makasach şunu şöyle zinda sabala moşumu dönüşü palagu rakamı ham makole buzu mekin şöyle arkadaşım rakamı kolay marhama şöyle ne makacını medrüşü palagu arkadaşım ham rakamı kolay şefu arkadaşım şöyle palagu marhami guru şöyle o akar fakirliğim bu akar yak da çayı teşekkür ederim akar fakirliği çoğur vereyim hava خونه پلنگا هم خونه خشون اکا تجاکی اکا فخرینی و خشون شدنن اون میگه میریم هم مکسا خشون شدنن ای نارتون اکا جانو اکا میریم اکا جانو اکا ای رو ما پنج جگی تایم میریم درخت همین بوده ساکن تمام اکا فخر پنج جگیم تا میره دارشی اکا رو من شاش سه چور میریم اکا جانو میدونیم شوی پلنگا و رقم میگیم بوده ساکن ama sakşuna kadar akay teşekkür rakam ya rakam idi. Aktan ki şeyna akay farkına falan çoğalan hegi çoğalan çalışacak acaba. Akay tabii. Pani çoğalan bakın farklı değil. Akay romaşta şahap gab nezme dalşi. Akay romaşta rakam şaşa rakam ya ben dalşi. Akay farklı rakam çoğalan rakam pani ben dalşi. Çoğal şaş ab u çoğalan. Gördüm bak. Böyle şu an akademi bak şu an böyle şöyle. Arkam bir şey para yok. Şu an çoğu para da farklı bir şey var. Çoğu para da farklı bir şey var. Şafse خالی موشه پلنگو akademi rakam ise خالی مرحمت شده. شما در کوه هم اکثر شده پلنگو به زندان سبان شاکر rakam مرحمت rakam ise خالی جای شده. میگیم akademi rakam ise بودی میکنیم. Akay Roma şarşaf o semu خالی مل دلش پلنگو مل اکو دارم تا میرسیم شما اکو فرق تعریف کردیم یک سوال نام görüş کردیم benim اکو لایکime زمین akıta mekanım ya لایکime زمین akıta mekanım TCK kaç saat parti çok saat akay Roma 10 saat akay fakirliğini parti şirina ana men اکو رقمی مرحمت şirina Au من دالش پلنگ شما نکنیم ما هم اکثر شما اکو یا لایکی شما یا لایکی شما من دالش شیرنا او آنها اکای آخرین 800 پارت و 600 گشت اونا شیرنا را بریم اکای تیکا رقم میشه خوله بتون شیرنا اکای تیکا جون رقم میشه بتون اکجون سه مو خوله شیرنا شرط پر اکجون سه خوله بوشه بتونیم اما اکای تیکا جون شیرنا پول نگه که بریم شما اکو هم اکثر شما دیم اکای تیکا رقم میشه بتون اکجون افیا پیش میکنه جواب بتون اکجون هم اکثر شما شیرنا بریم می او میگیم شی پلنگو اکای تیکا جواب بتون شی پلنگ این چیز میگه دوای نبوده دا وقت از تیکتی رو نمونه برای ایو کانالیمو رقم میشه خوله شی پلنگو بریم اکای تیکا رقم میشه بتون اکجون جواب تاکا بوده سر میکنه شی پلنگو بریم اکو تو داموش دانا اکای رو علیک سلام خوشون اکجون خوشون اکای رو میگه سه خوله بتون اکا رقم میشه خولی همه پلا شی پلنگو سه خولی میبینی دلش بوده سر میکنه شی پلنگو اکجون هم اکثرشون شیرنا سه مو خوله تمام شیرنا درخم خوله سکجون مانگلی دلش سه خوله شیر پلنگو مرحمت کنه رقمگیر
شما در اکادمی صدقه نور دیدتون توجیه شده او میگه üzümüne şunu zihken ne bileyim değil o değil. Meri darlış. Meri makole odan da fiyat silke partiyim. Sadece köşeler. Kasım'da o şişe parango. Ham da burburi ham da peşe akor akam isemu khole marhamat. Sera akam khole şeyler akam isemu kholi yay. Meri akad yol namide akad hazır dusadı da şeyler. Meri akor akam yak savaşın buzi na sarvesine akam isemu khole. Ako marhamat parango akam yak akam isemu kholi yay. Şeyler. Akam isemu kholi yay. Meri parango ham da burburi ham da peşe au میگه dalış parango. Ham akam şöyle akam sakta. Ben dalış tu sahan ki tu dakikada uğraşıyorum. O ayaktan ya bu ayaktan ya kahve kaçırmayı. Şey falan go ham aksak şöyle şeyler ayaktan istemem kolye nedir ayaktan geçiyorum. Au ne geçiyor au ne geçiyor. Evet şöyle de akam sakta. Şaş ayaktan ya hafta geçiyorum. Ama da bu dedi au ne geçiyor şöyle de akam sakta. Gelip bana arkadaşlar isterim abi. Arkaya fark ediyor. Ağır bir şey falan yok. Ama kısak şöyle rakam semo kolu ya meri. Semo kolu akor rakam var hava. Rakam hafif verir. Arkaya tiktak rakam şey. Ağır bir arkaya tiktak rakam şey rakam köşeler benim de alışım. Arkaya tiktak rakam şey. Arkaya rakam şeyler arkaya suajın hava uçtu. Beyler de bilmeli de alışım. Ya bu rakam tamamı arkaya tecrübe rakam kadar çoğursan. Arkaya roşa şaltısan. Arkaya farklı çorpan şaşsan. Arkaya tiktak rakam ise şeyler rakam ekleyip beni dersi. Ama da bu şey falan yapar peşeri kendime de hoş var. Haf. Da. Yak. Buzda. D. Bistede. Se. Bist. Çor. Bist. Panc. Yozda. Şaş parango. Da. Rakam ise o şarkı tiktak'da okuyor şeyler rakam ekledim ha. Ben şu anda akademim satka nar tabii au megemen akı chance parti falan düşün. Şu şap palto gar akar mali palto falan şeyler. Ben dersi de zara rakam istemeli zinde olsa valla bu şey. O şu akara ve geçiyor o şu. Akad tiktak sesi altı ben dersi. De zara rakam şeyler ha akar şeyler. Zinde olsa valla bu şey. Au megen şey falan ya like şey falan ya like. rakam bir ceza rakam ise رفتن دارش او شاکی تذکر میگیم یا که فاصله شد پلنگا که فاصله مو ماسکو من او میگه که تمام یا تمام میگه نه رقم دیده رقم سلاخت بشه پلنگو نه اکه تذکر 800 şeyler اکه روما او اکه فاصله 400 şeyler اکه تیک تاک şey پلنگا دستات durumlu diğer اکه تیک تاک yakın ise yakın bir sayıda yaptı dersi se dis چهار 11 5 20 6 12 7 11 یک 20 10 20 20 20 11 pay 11 pay 10 pay 20 mون 20 mون 11 pay akademi baraşta şey falan var ha sadını söylüyor rakamı akademi bara rakam ise rakam pay rakam yak marhaba akademi baradır o sadını şey falan go beri شون اكو هم مكتب شون شي پلنگو بدون اكو رقم اکر ما 6 7 دروردن میریم اکر ما رقم 6 رقم 7 اکر فخری اکر انا تجک جامعه شي پلنگو بارا میدو شرینا میریم اکر تجک رقم 2 اکر تجک دروردن شي پلنگو میریم اکر فخری رقم 4 میگه شي اکر فخری 4 اکر فخری رقم 4 هزار 200 او شو کدوم زد
Şonakı yalayki şon şey palango yalayki. Lakin megame dalış ezminde o şaşırma şonakı değil mi? Au megen şey palango au megen yalayki megen şu çıkarmış ha. Açome duruyor şey palango. Ben dalış. İyi diga iyi akay iyi bu ne? Ha iyi o iyi şange ne sakatacak şey. Akay diyor akay o mek şange ka uruz buzuk ama ne iyi garo mu yaşayna. Ben dalış. Ama kısa şey palango da sabah var. Ha da bu doğru. Ben dalış. Kami سه پنج جنگ برای کردن سه نشان از کمی تومه شما نکو 1200 او شما یعنی دارشی سه از کمی چورا کشوری نه هم hakimi akreditedeki şerparan 800 akşam dira drovari 600 diğer başına. Akşam fakhriyo 200 diğer ama akşam tiktak. 200 dolar kadar kartla bozuyor. Akşam Roma'nın 400 parti oluştu. Ben darşı. Ana. Akşam fakhrin dedi akşam Roma'nın içi savun. Ve salon dedi همه در سالن انا ها اکای فخری شما عصبی کردیم بریم اکای روما اومد اکای روما جون اکای روما بهش میخوفونیم نه دیگه براد برو اخوان همه دیگیم اکای روما اومدی کفونی شینار Azor dusa o şak kadar da şey parango ve dalşi nar tonu şeyna. Akay romajo pul romajo khidnesi şeyna. Böyle. Akam çor. 11 5 21 6 20 ha au 12 یک او دا دو او سه والد سه بسیار میون بسیار رقم دو شکست با سه والد او شاکر رو مجموع پاسه شد او سه کارو کنه شد اول به سه پرانگو یک ده هر جا کدام وای یک ده رقم دم بریم یک ده هر جا کدام او شانگا اکر رو مجموع رقم کشه نه بریم اما یک ده هر جا کدام ایش باسه کارو شد ایش برای سه والد من دارشی هر جا کدام اکر تلفن اوش شاوری اکور اکتبکی اکر رو مجموع کتاب پافتور جاب لذتا پافتور شد اکتر کشینا بریم دارش رقمی یک ده رقمی دو این نرتون شدینا اکر تلفن اورون شدینا هم باسه والد بزن هم باسه کارو من اکتور والی چی دن اینجا بریم دارشی من اکر تلفن شیپان تا 1600 شدینا اکر رو من 200 گرم شدینا اکر فاخرین او شدینا اکر تیک تاک 100 شدینا اکر رو میگم میگم شما خجام اکر میده 20 سه اکر تیک تاک 11 4 اکر فاخرین مو 11 5 اکر مو بو 20 شد 6 10 7 20 یک 21 این خیمه گیرن شد پالانگو پرامینا وارد سادی رقم 5 رقم یک برکه شان اکلو هم اکثر شد 5 یک برکه 300 میریم برکه 5 رقم یک میریم 300 وارد شد پالانگو تجکه دو اکه تجکه رقمی دو میریم دلشی شش اکه روماجو اکه روما رقمی شش رقمی ها میریم دلشی سویبو رقمو اکه همینجا میدوش نسیرا 3 و 4 سویبوش 3 و 4 مرحمه اکه رقمگی وارد 3 و 4 آدمای بین ای میدون سه پاس کار میریم 4 پاس کار میریم اکه رو میگن دو تا رقم دوباره خوله نگی شینا
سه و چهار خوری ما دوارشه پرنگو اکای تیک تاک چهار گیر تای میریم اکای تیک تاک رقم چهار گیر سه خولیمون سه مون خولیمون شه پرنگو او میگیم شیرین او میگیم زنده و سربلند باشه میریم شه پرنگو سه خولیمون سه دواره سه ساعت درو بلا میرین در شما لکو میدونیم شه پرنگو اکای تیک تاک شه پرنگو دو سال گرفتن که شینا میریم اکای تیک تاک دو سال گرفتن اما که شه پرنگو رقم پایین شده رقم شش میریم بول بولی 1800 آشنا کردن برای نگفتی برای رقم سه خوله شدن این دلته او میگه شه پرنگو او میگه این ناتون شدن دولت گلی افتان پاک من دارش سیادو اصلا تلگرام سیادو رو گاز میسای من اکادون مدرن شه پرنگو های رقم شش میره شه پرنگو این او میگیم زنده‌وش شده اکام دون اکام میگیم بدون که شه پرنگو این ناتون اکادون ما گل افتان پاک پنج شونده رقم شش میره شه پرنگو تجکر رقم سری 1800 اکای تیک تاک رقم شدن اکای تیک تاک رقم من دارش او میگه آنها اکای میلیون 500 رقم میده اکای تجربه دو سه هزار او دوناتا رقم یا اکای روماجون شیپارن 400 پارتی اوشتیم اکای تیک تاک 300 دور لیگا دونا اکای روبی کمیجه اکای روبی شیپارنگو 5 شد که میره 5 سال فتاک فخرین مو شیرین 5 شد که میره 5 سال 35 اوکیا که فخرین اکای تجربه جمالی همین جاکدو مثل خونش میگن شینا سه پنج اوکی شده اکای تیک تاک آمده باشه میکروفون شده اکای روماجو آمده باشه میکروفون شده این در اکادون تحقیق شان شه پرنگو نوری دیداتون توجی سا شه پرنگو میریم همه تا بود بوری همه کسا شما اکادون ما از زنده باشین خواهی میریم اکای تیک تاک آمده باشه میکروفون شده نه دو چور پانسده اوکی اکای تیک تاک دو چور پانسده اوکی باشه میکروفون دو چور اوکی گفتای دو چور اوکی گفتیم حالی خالی پاز کوچیک همیشه اکای روماجون صبر بکنیم بریم رقم شش هم دا بود دوره 1800 رقم شش 20 7 20 یک 11 دو 11 سه 11 چهار 20 5 او شاطکه فخرینجون 23 او میگه شد پرنگو خوشان رکوی ما خوش آمدین در رقم سه 500 میتونیم در کاری تجکی برین دلش او شاطکه میگه هفتور تا وقت رو مجموع این دلشی 15 رقم 6 میریم او شاطکه میگه شد پرنگو همه جوی داشت همه جوی شد پرنگو این دلشی زنده و سرپلان شد پرنگو هر کی ما رو یاد کرد بله 500 نکای تجکی میتونیم شما لکو ها مکسر شد پرنگو زنده و سربلان باشین شیرین نه ها اکر فخری پرنگ چون اکر خدا میگه شیرین کلی بریم 5000 رقم 6 دست این دلشی همه تا بودی پرنگ شد پرنگو جوشن شیرین بریم اکی تجکی 1300 نشینه اکی روما شیپان 400 پار دسته دیگه دونا اکی فخرین 1100 روبل دیگه دونا اکی تیک تاک رقم 300 روبل دیگه دونا پراوینا میریم همه تا بود برای کوما رقم شکر روما جون 6 21 7 21 1 10 2 10 3 11 4 20 5 21 و همه کو سه رقم برای کد سنگی بود میشه پرنگو 7 6 5 برای کمی اکای باردو اکو هم اکثر خون شه پرنگو 7 6 5 برای کد ما همه سه سری برای بدون تجربه رقم است دل در آوردن می اکای تجربه رقم است دل اکای فخری رقم 4 بری اکای تیک تاک سر میگی شینا اکای تیک تاک سه شد دوباره 4 اکای تیک تاک دور والا شینا
1200 ошаши паланго хушон дар хон сафар. Всем добро пожаловать. Всем шаш нишон хафен 1200 ошаш кадонема. Кадон мезанад. Не, хамада буд-бури. Хушон яко ялакиша павраст ялакиша кадонема ялаки. Ҳамин як лайк шумо дош шумо лайк фарқ надарем. Мен данши. Ау мегем шуд. Ау мегем 1 2 4 5 500 окей. Акай фақидин 1 2 4 5 фақид 500 окей. Мен данши. Мен данши. Шаш рақам як мешина. Ҳама киса шумо шумо. Зиндао сарбаланд шумо буд шуин. Ау мегем шуд. شو نکنیم ما هم اصلا شده زنده باشیم شش اصلا یاد بریم مرین داشتیم اکای تجکه شیپان 100 دلار دیگر دونه که جون اکای فخرین جون 100 دیگر دونه اکای تیک تاک اول دونه اوکی گفتم جواب نیست هم را بود بوری فهم را پیشتری 1400 دلار من داشت شون در کلاس 1200 دلار ویگش 1200 کانال اوشا رقمی 7 20 1 10 2 20 3 12 4 11 5 20 6 11 20 20 20 پرید 12 پرید اکو مرحمت برای شیفان 400 دلار سویبو رقم مرحمت شما کدوم ما برایش رقمی 7 رقمی 2 رقمی 5 برای 400 دلار من شیفانگو اکای تجکی یک شما در وردن میریم اکای تجکی رقم 1 اکای روماجون رقمی 6 رقمی 3 و 4 سویبوش 3 و 4 3 و 4 400 دلار 4 پاس کار میریم 4 پاس کار شیفانگو اکای بنا مردم مرحمت 3 و 4 اکای تیک تاک 3 و 4 گیتا من داشتی اکای تیک تاک 3 و 4 اکای اوه 80 پارکینگ ویج دار بود 400 اوشا کدوم دارم من داشتی شون این ناکومه زنده باشین بریم او رقمی 7 2 5 7 نشون رقم یک میمون اکای بتبان اوه شون اکاجون شون چه نه گیری تنش اکاجون گیری تنش نه من داشتی پرنگو اکای بتبانو سدوش من کنم سالماتور سون شون در اکام فتقا من داشتی دو پنج اوکی ده دو پنج اکای فخری اصلی اوکی میریم زنده باشتی پرنگو 2400 اوشا کدوم بزنم من داشتی دو پنج اکای اوکی کرده دو پنج یاسمی اوکی کرده من داشتی اکای فخری یاسمی اکای اوکی کرده دو پنج یاسمی اوکی کرده بریم اکای تجکی شیفالان 500 دلار دیگر دونه رقم 6 اکای روماجون 200 رقمی پاتون شیرنر من داشتی اکای تیک تاک 800 پولگاه شیرنر من داشتی او میگیم من داشتی او میگیم اکای تیک تاک روماجون همجا شیرنر اکای تیک تاک اکاجون پولیسی ما اکای روماجون کجا شیرنر اکا اخشان میرسه رقمو خوری میشم به جنگین شیرنر عکس دوشمه اکای روما همجا اکای روماجون اکای تیک تاک من شیرپالانگو جواب میتیم شیرنر اکاجون جواب میتیم خشون اکو هم مکسا خشون شیرپالانگو اکای تیک تاک 500 اوکی بوده دو 400 اوشا اکای روماجون بیا که کافر میشه نه اکای روما دو 4 اوکی کرد دو 4 اوکی کرد میری دو 400 اوشا اکای روماجون بیا کافونی خشون اکاجون همانا بود بوری زنده باش اکای ما هم اکسا خشونه
اکای روماجان اومدی شینار بریم شما اخذون ما کفون رقم یک 20 اوکی که اکای تیک تک دو چورا بریم 2 12 3 20 4 10 5 30 6 20 7 سه توز او شاکا رقم یک من 30 نمر برو مرکا او شاکا 2400 2600 200 تا مرکا رقم تیک تاک رقمی انا روماجون من دار شکر خانگی میکنه رقم فروش می جنگیم هم اکثر شوینا اکای رو ما هر شوشا شوینا او شوشا می خشون شوینا سیم دوبرو اجالو اکو یا لایکشان میده اکای انا تک پاسر کنه اکای تک پاسر اکای روماجون او شوشا شوینا میده حساب تاکار رو کنه اکای روماجون 2400 بود 2600 بود رقم هفتون اکای تک اکای نشون میده اکای تجربه شیپان 300 روبل دیگر اکای روما شیپان 300 داشتی 2600 2700 2500 روبل دیگر میکنه اکای فخرین جون 700 قریب میدونم که فخرین اکای تیتر اکتر کنیم خشان اکادون هم اکثر شده شیپانگو 1000 همه که مالی بودی کسی میریم رقم یک 22 2 2 10 3 10 3 3 12 4 4 11 5 10 رقم 6 پارانگو 21 هفتوی یک اوشان رقم دومی و 22 من خشان رقم ما حسین دو اکای بکمان همجا که بکمان اکای رومیک اکای بکمان همجا شده نه خشان دیشه پارانگو ای زنده وشن شده نه آباد و خانه آباد وشن میریم رقم یک و 10 با منشتر رقم دومی رومیک همیشه جینجان همجا جینجانیه بریم خشان اکو هم اکثر شده پارانگو زنده باشه شیرینه همون داد گول بوری بره شیرینه رقم یک رقم دو بره شیرینه دو سه چهار پنج شش هفت نه نه اکای تیک تاک انا تجربه 700 شیرینه اکای رو شیرینه 2300 شیرینه اکای فخرینجو 500 شیرینه تیک تاک 100 دیگه شیرینه نمیدارش ده سه ولی اوش چاکا سه 21 داکا دو 4 12 دو 5 11 دو 6 10 دو 7 22 دو 1 10 رقمی سه باسه موید رقمی دو باسه موید او شوا اکای تجربه اوش شواکا اکاو هم مکسر شو شیفارانگو زنده و سربالان اوشو یلاکی بده من دل شیرینه یلاکی او مگه میخشون داکو تکا فسین dobro pazarlovat, sem dobro pazarlovat. Au, dobro ne ba peš. Da zarata na kaj peš, no, خشانا خدونو sem dobro دو سوخان شده. اکای روماجون تو فقط سوخان دواسته بین خود کنه باشه نه. خود میره. اکای روماج دوست پاکمون 100 درو دیگه خود میره. 100 درو نه بود. خود میره. دو زار اکای سمیر. می اکای تجربه 1100 شده. اکای رو میشه اکای رو میشه 100 تا میکنه 100 دیگه ماشینا اکای فخریون 300 دیگه چینا اکای تیک تاک او من دارش رقم 3 10 4 20 5 20 6 20 7 20 1 21 2 20 یک و 20 اوش و رقم دومی سه پاس من رقمی سه پاس که پارانگو اکای هم اینجا خشون شیران زنده و شکران هزار آمد کنید
بازی کردیم دوام رستیم نری رفتم شون در رفتم میریم اکور رفتم سه خوله اکور رفتم سه خوله اکای ادیبیون رفتم سه اخیر میریم دل شکر شون اکر ادیب شون شونا اکر ادیب اگه چیز رو خواب دارم تو کیف خواب گیتگیم یا نه اون کارتا دیگه میشون کو سامانه چه دور دایرون میکنه یک ذره خیلی افیگو میگو دافا یا تفکر نمیگو دافا تفکر دیگه نمیشه نمیگو دیگه که اکر رو şey falan de hazır tabii ki akıyor agam suşi taşıyana job etakacağım ben dalşı şu an akacağım ama akay tı akay tiktak sukan ker daftama taka akay teceki hazır pansa şeyna akay romajon çariken şeyna akay romadus pasu taşıyana karta pasu ki şeyna ne akay farklı şey pansa diğer ona akay tiktak rakam ise şu akay adımı durumu akay adımı rakam ise hazır dusa da akacağım hazır saat falan akacağım خیلی پرتگر در اینجا نه نایسایی روز چند روز اینجا نایسایی موندگی داشته نه بریم اکر رو مرخم میشن شب جواب تنشه نه اکرون خالیش کنی شه پرنده هزار تا پارت اگر رخم تا پاس میشه نه اکر رو جواب تشه پرند رخم دو بیستیاک سه بیست دو چهار بیست پنج بیستیاک آنها شش دوزده هفت ده یک ده این رقم اکر اینجا یک سال یعنی میشه بیست بودن اوشا رقم چون اکر روما پافتول پاس شینا نریم اکر روما جواب تنشه فلان او میگن اکر هفت شش دو بود نریم شوفر اکر روما جون چاله کن کارتا پاس کنیم بارم اکر دو هزار توز برای شما اکر جونما بریم او شدید از میلیون سال اکر دو نکنیم یه دلشی به غرض همون دو هزار میلیون سال رو چاله اکر جون من دو هزار من تمام اگر بگی روی خود روش میشه نه بریم سه هزار خیلی کم میشه پلنگ اوشا هفتاد هزار چی هزار نهصد اکرما تمام دبور دوری تمام دبور پیشایی بریم اکو میشه رقم فوری میشن به جنگل شد پلنگ به جنگل او میگه شد پلنگو زنده باشه شده سه هزار رقم چون اکر فخری ها هست رقم پاسدار اکرما بریم میگیم تو اکرم الکشان اکر تجکجان شیپان 1300 اکر روماجان شیپان 1700 من دارشی اکر فخری جان شیپان انا سرکتا اکر دیگان 1600 من دارشی اکرمی چتیری 200 پیات 200 اکرمی شش 11 بریم اکرمی 7 20 اکرمی 1 10 اکرمی 2 22 اکر رو میگم جا کجا اکرمی 3 21 اکرمی 2 اوشا اکرمی 3 اکر فاخجا پاس کنم اکر رو میگم جا که رو میگم اکرمی 10 که تجک اوش چاپ کنم دو تا اکرمی 3 رفتیم شما در کجا ما اکر فاخجا چالش کنه اکر فاخا شما در کجا فاخا پاستو تا اکر رو پاستو کنه اکر فاخجا پاستو تا کجا ما راکتا که شیرا میل داش شما در کجا فاخا او میگه گل تریزا Tereza kaç ama not ve koşuyor şurada. Ne dersi düz ayak. Ha, hocam gabne. Aha. Ne dersi? Ne konuş yapar. Gül aftama falan tak ana ha. Akşam düz ayak akşam semeye şey falan. Go şu an arkadaşım var. اکر تجکی 1700 اکر روماجان 1500 اکر فخرجان اکر دیجان 1500 او میگین شیر پلنگو اکر فخرجان پارتا برین دلشی شیر پلنگو برین دلشی گلت تریزا کس همون نوز کنه خوشون جوش بریزا
شما در کوی شما شیپارانگو زنده و سربلند و خاناباد دوشین میرین دلشی اکه فخری میپارتیم شده که دوشه که جام شما در کوف سنین دو برو پاجا اکو را خانگی میدونه شیپارانگو گام در که رو مجام گام نشینه خب اکه رو میگه همینجا اکه رو میریم میدونم اکادون را خان میگه شیره نار او میگیم شیره که جوشی مردم بود میریم اکادون میدونم رقم میگیریم اکه فخری ما هزار پارتن گام در که رو مجام پرابلم نشینه خوز میپارتم اکادون می کارتا میکشون میریم اومدم اکه فخری یک دوستی که پارتم بچودا میریم اکه فخری رو میدونم 800 رو دیگه شیرینه میریم دارشی 3 10 4 22 5 31 6 21 7 10 1 20 2 10 5 او شاید رقم 6 میریم اکه او رقم 5 جو خونه مرحمه 5 6 7 است اکه رو مجموع پاس میگویی اکه دونیم پل تپارتما که میریم اکه رقم 6 7 خونه مرحمه شیپالانگو اکه من رقم 6 7 خونه 1 شما اکه رو مجموع پل تپارتما پاتوزی شما در اکادون فقط هزار رمال که مالی بودی کردی بود در بعد اون راست بودی میرین دلشی او میگه شیپالانگو 5000 رقم 6 رفتیم شما در اکادون هم اکتر شده زنده و شکر رو مجموع پاسش کشه نه میرین او میگیم گلی تریزر شخص سرمون نوز کنه خوش میگوش بریزا میرین دلشی رقم 6 7 رقم 6 7 خولیه میرین دلشی اکوی رقم گیرمار هم هست شیپالانگو اکای فخری اوش چواکن میریم زن شکر هم پاس کرد یا اکا پول برا فکریم بگیشه شینا 1500 رو بلند او اکای سواد مروجون ما خشون اکا جون اکای رو ما 1500 اکای سواد مروجون خشون اکا می 7 6 خولی هم میریم اکای تجربه شیپالان 1500 اکای رو ما شیپالان 1500 رو اکا جون ما میریم اکای سواد مرود رقمی 7 گاب نیست میریم دار شکر جون اکتر کشینا اکای فخرین 1200 شیرینا اکای ادیبیان 1400 شیرینا من دالشی شما در کجا پول هفته میریم اکای رو مجموع پول تا پارت شیرینا اوشو شبکه ما میریم دالشی اکای رقم گیرو میدونیم مرحمه رقم بگیم بوزو میکنیم شیرینا رقم 6 خولیمون اکای سوال مجموع پارت بوزو سمیتیم او میگیم او شما دین اکادون شما دین نه اکای زبان اسپا در زبان ما بانکی دیگه من کار زنم کو اوش تایار اوش اسپا جوانی اسپا در زبان ما بانکی دیگه اکای سوال ما 700 پارتو 600 گرفتم بریم اکو رقمگی مرحمه شیپالانگو میدونیم رقم میگن شیرینا او حجبو جان تو شما دکا تو بلوگ ما با تو میفخرم شما دی اکای سوال موضوع 600 گردونه میریم خواهش شفا تو دوست نمیریم رقم 6 10 7 20 1 10 2 21 3 22 4 21 5 20 رقم شیپالانگو 3 بار 22 او شاکر بگیم به درش رقم چون برد کدا او میگیم شیپالانگو او میگیم زنده و سربلند و خانواده باشه همه دا برد همه دا پسری به درش همه کسا شده خدانه ما کوی علایکی شاید کچی همه شیپالانگو یا علایکی همه علایکی او میگیم شیرینه او میگیم زنده و سربلند و خانواده باشه توی در این خانه مبارک شد او میگیم میریم همه دا برد دوری شیپالانگو شما در اکانت حقا شما دی میریم سه رقم 4 میریم شیرینه رقم 13 رقم 4 میریم شیپالانگو همه دا برد دوری همه دا پیش روی
بریم دانشگاه در سالن صفحه بریم رقم 13 رقم 4 رفتیم اکو رقمی مرحبا رقم 6 که بدبخت و خولیت بریم دانشگاه 6 بدبخت خولیت بریم دانشگاه اکای تجربه شیپالانجو 1300 اکای سوالنجو 500 اکای فخرینجو 1000 او اکای ادیبیون 1900 بریم دانشگاه بولشی منشی بگیم دانشگاه رفتیم بریم او اکای بیتمان رقم 6 گابل دکجون شون دکجون من اکای بیتمان رقم 6 اکای بیتمان جون رکته کدام میگه شی نه ما بوزیا بودم میگم زدی پلس میکنیم نزدی مینوس میکنیم تو گرا کجون میریم اکای بیتمان میپرتیم رقم 4 20 5 10 شان اکای بیتمان 22 7 10 1 11 2 22 رقم 3 21 اکو محمد ورا سفری شیطانانگو سویبو رقم یا ورا بودن کوچیکا میشه شیطانانگو وراش رقم 6 رقم 2 بریم سه سالولی شیطانانگو اکر فخری 15 5 چند بود؟ او چشم ترینکه باشه ترولی اگه دالشی 5 رقم 6 میریم اکر فخری جو زمان فعلا پارتگی نیستم ترینکه وقت 10 میکنه پارتگی 5 رقم 6 میریم پایین شده رقم 6 میریم حالا همون فعلا وقت که فخرین حداقل ترینکه فقط 10 میخوام 5 رقم 6 میریم اکر بیتمان کجا اکر بیتمان اکو تو کجا میریم یا اون میگیم اکر فخری نه شما دکتر شما دید نور دیدارتون تا جوی سر شیپارانگو من از سه تقسیمش میکنم رو خاطر که ادیب میریم در شیشه نه زنده و شکو هم آده بوری هم آده پیشتوی میریم شما دکتر نو شما دید آنها اکر ادیب جون 300 آنها او دیده اکر ادیب شیپ دیدن من دل تو سه تقسیم خصوصی سر من خیلی کردم فهم نکرد من خیلی کردم ایست کل بلا هم کردم میریم اکای تجربه شیپانجو 1100 اکای سوانجو 400 اکای فخردین 1400 اکای ادیب 1800 اکای بیتمان 200 مکا بریم دالشی اکای 6 همه که شما کجا ما با هم 22 7 11 1 20 2 22 3 21 4 10 اکای 5 20 اکو ما شوخی نمیکنم من پولبین پیشینه هم هستم خیلی شش شده برای کماخال دیوار نمیگم نباشه بگید دیوار موش نیست موش تویست میره شپالانگو وارا بدونیم شما اکو وارا بدونیم وراش رقم 6 رقم 2 300 مرحمت اکای تجکه اکای ادیب جون میریم تجکه رقم اکای ادیب رقم 3 بچه ها خوشتکی یا الله ها 5 4 خوریم اکای فقط 4 5 وارا میگه جوش داد اکای فخرین رقم 4 رقم 5 میریم اکای ساعت موجان 7 تا میگی شیدان اکای ساعت موجان 7 تا وارا نمیدونی شیطان جون میریم شما ده کجا ما 6 7 میریم 7 خوریم اون سفر او اکای ساعت موجان 7 یا بزن از اون 80 او شاخ کجا میره شیطان جو بوری اگه مسلمی بریم شما خوب ایدار میریم به 7 6 7 میریم نه کمی اساس کنم خیلیش گوش میاد خیلیش هم میرفتم من دانش هم دا بود شیطانگو زنده و سربلند خانواده باشیم هم دا بود هم پیشتر من دانش او میگه شیطانگو او میگیم زنده و سربلند باشیم هم دا بود و هم پیشتر میریم هم کسا شاید شیطانگو گل دا و سال کنیم که سال کنیم گل دا بود سال من دانشی من دانش نه آن اصلا کمک باشیم خیلی هفت میریم او شاید کده میداشیم نه 1800 روبل او اکوی علاقه شما شیطانگو
رقم یک اکی انا تجکی شیپانه 800 دیگر دونم. رقم سه اکی ادیبیون شیپانه 1500 دیگر مشینه. اکی فخری شیپانه 800 دیگر که 1400 داشتی. اکی سوال میلیون 100 روبل دیگر دونم. نه رفته باشین رقم ها نویسته اوکی بگیم. اکی فخری 45 برای گفته که اوکی نگفته دوی. نه شیپالانگو اکی فخری اوکی گفته. 1 2 4 5 1 2 4 5 اوکی شد اکی تجکی. اکی تجکی 1 2 4 5 اوکی شد. من دالشی. یک سلام پیچتا. رقمی هفت 11 یک سلام پیچتا 20 2 31 3 12 4 11 5 10 6 30 رقمی دو او شاکر رقمی سه بود گوری آمده 500 رقمی اکر تقریبا میتونید 14 و 15 کاسی من دارم که او شاکر میگیم شما در کدوم ما همه داد بود گوری همه داد پیشنهادی شدن زنده باشیم بریم بذار رقمی سه رفت کسی کنم هم اکثر شدیم اکر بیت من همیشه اکر بیت من جو همیشه شدن بریم جانانا بها شده است کمی زندان است که دار دختری محتوم است که دار من دارم شدن شما در کدوم ما شما شکلانگو زنده و سربران دو خانوباد باشیم همه دا بردوری و همه دا پیشنوی نیم دلشید اکر کویا او بگین شدن است یکم او بگین نیم دو رقم سه رفت پیشنوی شما در کدوم ما 500 اکی خیلی میتونید اکی تجکی میریم اکی تجکی 800 داشتی جمعی میشود 1100 جمعی 1300 در خط میتونم 1900 دیگر مکر اکی سوالموجو او اکی فخری 800 داشتی جمعی 500 1300 1100 رو دیگر دونه اکی ادیب شیپانه 1400 دونه اکی بیتمان 100 رو دیگر دونه میریم دار اکی فخری نمیتونه رقمی 3 31 اولا جوش آمده 4 20 آمده بریم 5 11 آمده 6 20 آمده 7 21 1 21 22 رقمی سه او شما 31 او دو 22 شیپانگو بریم یکم ترینکر باشه سه نیز بگن اکی سوالموجو شیپانه رقمی هم اکادون پاکتر شیدن بریم شما در کدوم هم اکثر شما شیپانگو زنده و سربالا باشه او بگیم شدن او بگیم سه زن رقمی چور رفتیم بلسه ای مرد شدن دو گلی تریزه کس همون نوت نفش خوش میشه بزن سر او شاملی رقم چور بریم دلشی او بگیم اکر فخری فورس کلیت میدونم بریم اکر رقم هفت مفهوم خلوشی شی اکر فخری سالمولو پاپتور کنم 3000 اکر بریم دیر و دو شیر بودن شکل دیر و دو شیر بودن چون بودستان میریم اکر رقمی مرحمت اکر تجکه شیپان 1700 اکر سالمولو پاپتور که جوان میریم اکر فخری 900 اکر ادیبیون 1900 اکر بیتمانجون که او بریم اکر رقمی باشم مرحمت رقمی هفت خلیمون 4 10 5 10 6 21 7 22 1 10 2 20 3 22 اکو مرحمت برای میدونیم 300 روبلی بریم اکو رقمی هفت رقمی 3 برای کرد برای 300 روبلی سویبو رقم مرحمت برای رقمی هفت رقمی 3 هفت خوله ای سوله میریم برای درو کیا شیپانه اکی تجرکه رقمی یک دو تجرکه اکی رقمی یک رقمی دو میریم اکی فخری 45 اکی فخری رقمی 4 رقمی 5 رقمی شد اکی بیت میدونه که جون اکی بیت میدونه رقمی 6 میدونه داره اکی بیت میدونه رقمی 6 بیت میدونه اکی رقمی 6 اکی بیت میدونه 300 میپارتیم 1800 آشار کدوم میدونه شریونه آشار
یک دو چهار پنج پنج اوکی میریم اکایی رقمی 3 و 7 500 اوکی 3 و 7 500 اوکی 3 و 7 میریم درش 3 و 7 500 اوکی اکا میریم خوشون اکا جونیم افسیم دو برو پجل لباد 3 و 7 اکا دیجون خطیمون نمید 3 و 7 500 اوکی اوکی برید رقمی 7 بکنه رقم یک بریم اوکی بده گا برید میریم درشی او میگن شیپ همان میگه گلی ترزا کس اون نسخه خوش میگه خوش برید او میگه میریم شیپ همان 7 قد بوکی 500 میره 7 قد 500 7 قد 500 میریم درشی 7 5 500 اوکی 7 5 500 اوکی میریم درشی 7 5 7 میشه یک دو سه چهار پنج شش هفت 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میریم درشی اکه تجربه رقم یک دو اکه تجربه رقم یک دو شیپ ها 1700 دو شیرنن 1100 دیگر ما شیپ ها اکه فخردین 300 رو دیگر اونا اکه بیت ما شیپ ها او میشه میریم درشی اکه بیت ما 7 6 500 اوکی اکه 5 قبول اکه 7 6 500 اوکی 7 3 500 اوکی شگر 7 3 500 اوکی شگر اوکی بیت من 7 منم اوکی شگر میریم اما 2 3 اوکی 500 اکه اکه سانگو هیچ اکه اون اوش پاس کن شیدن میریم درشی نگوسه میریم همه در برد وری رقمی یک 21 2 20 3 10 4 20 5 22 6 22 7 20 حالا کدوم 22 بود 22 این میروا والاشان اکل سوالو رقم هفت پاس کنم بگیش اول بگیشم من هیچ که توی سش میریم برای درو مرحله نسلی براش رقم 5 رقم 6 میریم درشی هفت هم بچه‌ها پایده میریم اکو برای درو مرحله نسلی برای مدل شیرینه 5 6 برای که جلو دوباره نسلی مرحله شیرینه او اکای روماجون دوبرو پجال و اکای خوشون شیرینه ای اکای روما ببی داکا شکای کیز دیری بعد اون اکای جون میریم اکون سالکو اکون خاطر دورم او بگنه دورا خب بکشیم برای شیرینه نباشه تقسیم کنیم گرم پرابلم نیست اکای تجربه کردی جون جواب میتیم نباشه باین اکو تقسیم کنیم برای اکای دی میگه سرم دورم اکای دی جو رقم سرم دورم میریم 7 4 1 2 خلی از شیپالانگو دوباره 900 روبلا میریم اکای تجربه میگیره که رقم شیرینه میریم اکای تجربه جواب شیرینه پاس به شیپالانجو میریم دالشی تجربه 2 اکای تجربه رقمی 2 اکو رقمی اکای رو رقم میگی دوباره شیپالان میریم اکای رو رقم نتون شیرینه دوباره 900 یک هفت چور خلی یک هفت چور یک هفت چور یک هفت چور یک هفت چور دوباره 900 خلی مونسد میریم سه دو دوستان شنگه اون داریم شیپالانجو رو بدوریم شیپالانجو میدونیم یک هفت چور خلی اکای سوالبو یکم رقم پاب نمی قطع کنیم ما میریم شما اکو اکای رو مجموع شما برگه شیپالان میریم هفت یک چور خلی بسن هفت یک چور هفت یک چور میریم دانش او میگه اکو رقم هفت یک چور دوباره 900 خلی اکو را تنگی باشن بر همه شیرینات میسال در بودی پرکم رقم خلی میشه بودی شیرینات شما در کدوم هم اکساس کنید از یکای سرپلا میشه میریم نگیر تا هفت اکو هست من در بودی پرکم هفت خلی شیپالانگو اکو را تنگی مرحمت من درشید پنج شما اشک میریم سر کجا اوشان چرا پاک میگم شیپالانگو چرا قطعه که رو ما پاک میگم شیرینات
4 خطا کردم از پاپ میگیرم مرحمت اخیر پاپ دو بریم 4 خاصه پاپ شه پلنگو بگیریم بریم دالشی اکو 4 از پاپ میگیره خطا کردم اکر تو خانم میگیشه شینا نباشه بریم 5 6 انا دو 3 اکر ما 4 تو خانم تا شینا نه باشه میگه یعنی پاپیش که 4 دانه سه پلنگو 450 روبلی باشه بکشه نباشه خیر بریم دفع شما گه ما من میرم دفع میشم 4 از 5 6 میریم دفع 1 2 3 4 5 6 7 8 9 تا اکر ما دیواره ها فکر شینا خواهد کنیم رقم ایسا که دیب هزار او نمونه رقم ایده که تجکه شیطانان که 100 روبل دیگر نمونه 3200 او شواه مرین 6 دو اوکی بده 2 6 اوکی 2 5 اوکی کجای 2 6 اوکی کجای مرین رقمی 6 10 2 20 سه خطی که رفته گه 3 خطیش که 3 20 5 11 هیچ کنه 20 جامش بکنیم از سال کارتا که ورش پلنگو 1600 تو خفن 5 6 رو میتونم تا 1600 20 بریم اکو جامش پلنگو واگن کسبده اکه بیت من بدون اکه تخنجا بدون شینا نباشه باید هر چون تقسیم شکرم بریم و 1600 شو میگم تا 1600 شیرون بریم اکه بیت من اکه جام بدون اکه تخنجا اکه 5 بدون شینا نبودم اکه عدی میگن نباشه کاش گاب نیست اکو جامت اکه بیت من اکه فخری جامت دو نشان هستیم بریم او اکه بیت من جو اکه فخری جامت میدونه شیر پلنگو نه ندور ها اکه فخری نمیدونه اکه بریم اکه بیت من میدونه اکه بیت من بریم اکه بیت من شش میدونه شیر نه 1600 بریم شما اکه بریم شما شیر پلنگو زنده و سربلند خانواده شد نه بود بوری شیر پلنگو دو سه اشتباه کرد شش پر پاسın اکر بیت من پاس okuyun دو سه اکر بیت من par pas akademi var ne şuna koha maçtaş کنیم یالایکی شو یالایکی شیرین بریم دو سه اوکی کرد دو نشون هستیم بریم par اکر بیت من پاس کرد akademi var رقم 3 رفتیم در شد رقم 3 11 2 20 دو اوش چهارکار میریم در شد رقم 3 هزار در رقم 3 میتیم بریم اکر بیت رقم 6 در وجود پاس پافتورا پاس میگیرم اکر بیت منو کاش تو پار نمی پاس شده گاز میکنم بریم رقم 3 زار شد مو بریم در شد اکر بیت من تو پار نمی تو پاس نمی بیت رفت میشینم بریم نه موز اخذون موزه ارپش شیر پلنگو موزه ارپش می اکر رو جو اصلا میام پایخته راکت میکنیم اکر انا بیت من اکر شش بوزی پلاسو پافتن جو میریم من اکر بیت من با بوزی پلاسو راکت میکنم ماشین ولی اکر تیکه اکر هاف اکر رو من اکر هاف یک اکر جو میریم دو تا اکر سمی اکر رو من اکر هاف اکر جو راکت میکنیم اکر بیت من اکر شش اکر جو شاید نه راکت میکنیم من دالشیم اکر تجکه شیطان گل 2200 در اکریون 2200 میمونه میریم اکر سوالون پاس اکر روما رقم یا اکر راکت میکنیم اکر فخری 100 دیگر ماشینه اکر ادیب 1000 داشتی اکر بیت من راکت میکنیم شیطانو و اکر بیت من وجود
وارد بو وارش میگیم که جمعه سونا میخشیدن میریم گو با هیچ کس اگر اونجا وارد بازی نام سرشه بکن اکر رو 500 پاوی 400 دیگر اونا میریم اکر بیت مردم رکیت میکشیدن رقم 6 چی مشکل میدونیم اکر جونو میریم اکر بیت مردم پافتوی شیدن میریم تمام 6 اختار کرد اکر بیت مردم عبودی پراسوی رفتیم رقم 3 3 21 4 4 20 5 5 20 6 6 10 7 7 10 1 1 شپرانگو 12 2 2 شرنا 22 o şaşırpalan la bunu treza kat hayvana nokta koş milyon ey nar konu au şehir asana şaşırpalan go ben bozigar kanal mura ve ana tak kadını var akar şaşırpa betmanca karakter şeyler akar betmanca akar efe peşme şeyler ben dalışi şu an kadını var şu an de bu akar ise bu taş şaşırpalan go zinda و سربلند باشه شپرانگو او ای نه تو میشه نه گل ترزا کس همون نوسفر خوش می جوش بریز اکر بیت منجا اکر شش حرکت هم که شپرانجا نه دالشی دوزار اکر سمیر دابیسیده نه دالش او مگه شپرانگو ای نه تو میشه نه گل ترزا می اکر تیک تاک اتجکت 2600 شیرنا میریم اکای روما شیپان 100 دنا 300 دیگه شینار اکای فخرین 45 شیپان 100 پاکیم اکای دیگون 1800 شینار اکای بیتون شیپان 300 پاکیم 200 دیگه اکای میریم به اکای بیتون اکای اکای اختلاف پیش میکنیم همه دا دوری همه دا پیشروی کدوم اوش اکامت رقم خروجی میریم رقم 3 20 4 10 5 20 20 12 هفت 1 11 ایده چولت که رقم ایده 21 میریم اکادیون 21 بوزد او شاکر سجکه جو میریم 21 20 10 20 او شاکر 2000 رقم سه میریم بور اکای فخرین 45 پاپته شینار شما در اکادیون هم اکثر شکل پلانگو دو او شما در شاکر فخرین پاپته 45 خوش خوش سه میریم سری چیزی اکای بیت ادیگو 5 شینار میریم زنده باشه شپرانگو همه دا بور دوری همه دا پیشتری میریم شما در کدوم ما سم دوبرو پاجال و میریم دالشی ای نه کنم شینا گل ترزا کس همون نوستن خوشم جوش بریزم میریم دالشی شما در کدوم او بگیم دو در رقم سمه سری چین سری چور پانچ شش پاس میریم دالشی اکر فخریجو کدوم ما اکر فخریجو شینا شما در کدوم هزار آن که بازی کردی زنده و سلامش دوار مونه نریده که شما کدوم گام نیست اکو شپرانگو رقم 45 خورش مرحمت اکای تجکه شپران 2600 3000 گرم میریم اکو 45 خوله مرحمت اکو رقمگی میریم دالشی اکو رقمگی 45 خولی شد میریم اکای انا تجکه رقمی 2 اکا 3000 دیگر دونه شینا میریم شما در کدوم اکای دیجون 5 دیگه تای اکای روم رقمی 5 اتوز رقمی 7 اکای روم رقمی 7 شپران اختیمون 200 روبل دیگر میریم دالشی اکا دیجون رقمی 3 و رقمی 5 اکا دیجون رقمی 3 و 5 شپران 1600 میریم دالشی اکای بیتمان رقمی 6 200 دیگر رقم میریم دالشی اکو رقمگی مرحمه رقمی 4 خوله اکو رقم میگه شیرپالانگو میریم دالشی او میگه میریم رقمی 3 21 4 22 5 20 6 11 7 20 1 11 2 20 رقمی 4 او شاکر رقم پامین با 20 زمین دالشی
Ako raqami 4 xole akota disma parto gap nest. Shepalango raqami 4 xole ako raqamge marhama shepalango raqami 4 xoli yay au mege shepalango men ako raqamge marhama 4 da raqami 5 akay man 4 hafta geta gap nest men dalish kshon akadano en zinda bash akoman bilet reza kasamo nosmas kosh beza au mege me shepalango ar kimoro yolka adamız bakdo men dalish shepalango men dalish zinda bash şöyle kshon akadano merim akar marjo tu da oçkat şöyle kolishin yakın odan fıçu takar marjo kshon akar men dalish akay tejeke shepalango da 2000 ton roy kadam akadano to roy kaysan gap me akadano merim akay tejeke 800 yam 2000 ton roy metin akar marjo 15 efendim hafta çol akar dijon 1400 şena akar bedan o merim akor ma ham aksaşo shepalango zinda u sabalam ushe merim akay 5 bisyak shash 10 haf bisyak yak da akami 2 kshon akadano akami 2 24 3 24 4 20 akor 23 var akami 2 akami 3 ben dalish akor var 2 kshon akadano kuya var buden chigam shepalango vara meg zalonim ham aksa men dalish shepalango au megen vara akami haf akami 2 akami 3 men dalishi 2 3 var akadano vara buden sherina شما در کجای ما بریم صاحب رقم مرحمت ورم بدون شیپالانگو اکد 1000 تا روی کلمکایی انا پارارا پام پام پارارام پام بریم 2000 رفکا اکو برای شنود شیپالانگو صاحب رقم 2 3 برای کجای ما ورم بدون شیپالانگو بریم هیچ اکای رو منجا 7 و 4 شما دلار بریم اکای رو رقم 7 رقم 4 akay betman raqami 6 merim raqam 1 5 soybosh akadano raqam 1 raqami 5 merim akay tejeke jawab akadano akay adibjon 5 shode varda merim akay adib raqami 5 tejeke raqam 1 kanam dur davare sablo kshon akadano ham aksa merim au megen shepalango au megen merim akadano megen shepalango raqami 5 xoli yak raqami 1 زمانه تفاضل رقم یک خولی مون تکو یالایتی شاش تمانگو برین دلشی بولشی میش او مگه وقتی خشان شده زنده و سابالان باشین همه دا بود بوری برین دلشی او اناکی شیپانگو کسی دو نشونه رقم سه برین دلشی شده خشان رکده ما خشان ماده شیپانگو گلت تریزا کسی همه راست که خوش بگوش بزا 1500 رقم یک خولی برین دلشی او مگه هر kimoro yolka az on yakta dobo akam yak kholu akam umar hamija akam umar ne dar zinda bosh akko hamada bur buri shepalango gılı treza akam dün nishon do akam semen dalshi yaka sorushgi hador hashta oshta kalme dara men dalshi ha akay bedmanu gabe zakar akay romajo 800 powerful disad bimuna رقم که بدون آوشیم رقم 5 اکای ادیب 1100 دیگه دون اکای تجکه 500 دیگه دون و درشی اکای رو واجه اومده میکنیم 1800 رو اش اکادمی داشته نه شما در اکادمی ما هم دا بود بوری زنده و سربلند باشین نور دیده تا جسا قدمات دوره سر میریم هیچ که خطیش هیانسی نرفت شیپرنگو نرفته باشه میرین شیرین نرفته باشه میرین درشی 5 رقم 3 10 4 کرما 20 5 20 6 20 7 21 11 2
12 رقمی هم اکر اومده او شاشه با 21 رقمی اکر اومد همینجا شیدن اکر بتوانیش پاس کشه فلا اکر اومد همینجا اکر اومد میره رقمی هم زد رقمی یک رقم همه دامور بوری هم مادر پشتری شدن همه سخت شدن این زنده و سربالان بکنه بول بشیم او میگه منیم پاس کنه اکر اومد رقمی شبگی شیدن هم زد رقمی یک رقم همه دامور بوری شیدن گو شون در کدوم سرکار بودن دوتا کردن که فون سر کردن این دانش زنده باشیم رقمی 6 خولیمون رقمی 6 خولیمون شد فرانگو من دانشی هیچ چکه فرانگو بودی شپان رقمی 6 خولی کردم اکه تجکه شپان من تا 300 درو دیگر اکه روانجون 1800 دیگر کارتا زد اکه ادیب 900 دیگر رقمی 6 خولیمون من دانشی اکو رقمی مرحمت شده من بدون رقمی چوکا یک فخر اینجا شدن بریم 1 21 2 20 3 22 4 20 5 22 6 11 7 10 اکو همه برام داشته فلانگو رقمو برا خیلی فلانگو میریم اکو مردم 6 اکو بیتم میگم گام نیست اکو بخشید دو تا بود که میریم اکو ما 6 اکو ما 6 500 پافگی میریم برام داشته فلانگو دست میام این اون یاد حافظ خریده وارد فکر رو بزنیم شب براش رقم 3 و رقم 5 من دانشی برای درست نشون از چون میشه پلنگو اکه اومد پول دو دوباره بده شنا رقم 50 ششا بریم رقم 1 2 6 7 سویبور جواب متر جنو اکه تجکه برام دور اکه اومد برام دور شه پلنگو سویبور رقم مرحمت اکو افیرت پیش میکنه شه پلنگو بریم اکه جنو ما برام دور شه پلنگو سویبور رقمو اکه تجکه اکه رو ما جواب متر شه پلنگو او اکه رو ما افیرت پیش برام دور اکو براش سادی اکه رو ما رقم 7 بریم اکه رو ما رقم 7 اکه تجکه اگه رقم تا میگیره اکه جون تجکه رقم اکه رقم دیشه دوباره میریم اکه تجکه افیرت پیش شیدن یک دو میریم 6 چون خوری مونده دوباره 300 دور بلا میریم اکه رو ما 6 دوباره دور آده این نره اکه رو ما رقم 6 چون خوری مونده سه شد پلنگو میریم دارشیم شون در کو هم اکثر شون شد پلنگو رقم 4 دوباره 300 دور خوری میریم اکه رو ما 4 نره میریم دارشیم گاز نیست 1800 او شاسه نشونه رقم 4 میریم تمام اکه دوست خواهم کشیده میریم دارشیم هم اکثر شون شد پلنگو او میگه میریم یا لکی شون شد پلنگو آنها دوست خواهم تکون من دارشیم اکادون تو در لکی شون چیگه میشه رقمی 3 نشون دادن 3 نشون داد رقمی 4 میریم او شاکادون 1800 بود اکو در لکی شد پلنگو لکی میگه من دارشیم هم اکثر شانده شده نزدیده و بالا باشه هم دا بوری و هم دا پشتری او میگه میشه پلنگو گل ترزا رزا هست همون نوسه خوش میاد نه دارشیم او میگه شد پلنگو چوب گوشه پلنگ چوب او میگه برودیا 3 زد رقم 4 میریم اکادمی ما تو 3 نشون داد رقم 4 میریم پس میزه او 1800 دور بود من اکادمی ما من اکادمی ما رقم 3 رقم 4 میریم او دیگه میریم در سکه رو ما شیپالا اخته اونا 1200 دیگه در کجان دو رقم 74 تجکه اکه 300 پارت اکادمی ما اکه اومد 200 دیگه دونم اکه تجکه 300 پارت میریم میریم خوشون اکادمی خوشون آدیم او میگیم اکه تجکه جوش اکو میسه رقمو خلوش حساب بوزی میکنیم همون دا برد بوری شیپالنگو ای نار تو میشه نار همون دا برد بوری همون دا پشنوی اکه تجکه جوش اکجون
او میریم میکردم 1880 تومن رقم 4 اکل تیکتن سلام علیکم 4 22 5 5 11 6 10 7 21 1 21 2 11 3 20 رقم 4 او شاکت تیکتن انا با 22 او شاکت اکل تجکه پاکن شدن من دانشی هم اکثرشون شپارانگو زنده و سربلند و خانواده‌شون ویل داوله رزار کس همون نسخه خوش میگه خوش بزن این او میگه من شپارانگو 4000 اصلا رقم پایین هم اکثرشون شدن هر کی ما رو یا تا از اون وقت دور بود من دانشی شما در کدوم هم اکثرشون هم دا بود دوری و هم دا پیشروی بریم اکول میشه همون خودشون بودی میکنیم بریم هم اکثر تکنون پاسدار بریم رقم 4000 او شاکر مگه اکثر پایین رفته او میگیم شیرپارانگو او میگیم اکای تیکن او میگه شنا اکای تجکه شپار اکای روما شیرپاران 1200 3000 2800 میگن وقتا اکای ادیگون شیرپاران 700 میگن شیرنا اکای عمر 100 میگن شیرنا بریم تا داخل خلیش رقم میشه چه نکجو بریم او میگیم بریم درش انا اکای تیک تاک 800 اکای تجکه 600 گرم که правильно اومد اکجو 600 گرم رقمی 5 5 20 6 11 بالا کر ماجون 1200 شده 1800 شده 7 7 20 1 1 11 2 2 12 3 3 11 4 11 حالا چیکار شده پناهگو 20 20 11 میگیم 12 میگیم 11 میگیم 11 میگیم 11 میگیم وارش مرحمه شپالانگو 300 روبلی بریم اکوی برابر مرحمه شپالانگو وارش رقم 5 رقم 6 رقم 7 کو اکوی ستالگا که مرحمه شپالانگو اکوی مردم ششگیم 200 گرم پارتوشینا اکوی ما رقم 6 200 گرم پارتوی می اکوی ادیجون 3 اکوی ادیجون رقم 3 می دالشی رقم 1 2 4 سوی boş مرحمه اکوی بالا ستالی بریم 1 2 4 1 2 4 اکای روماجون 4 بریم اکای روماجون 4 بریم اکای تجکه که درام میگه شینا اکای تجکه جوام تشه پرانجو او خود اکای تجکه جون 600 دور شینا نگیرم گام نیست اکای تجکه جون اگر گام نیست نگیرم اکای تجکه جوام تشه نه بریم اکای تجکه اکای پایین شما اشتاش بریم اکای تجکه بریم او میگیم اکای تجکه جوام تجکه اکای تجکه دوام میگه شینا بریم شما در تو هم اکثر سرش پرانگو زنده و سربلند و خانواده‌شون هم دا بود بریم بریم نباشه در کت پای تاگر نگیرم در چیزا گیرید اکل تجکه باشه اشتراک پیش شیدن اکل تجکه که 600 و 300 اگر بود 1107 800 بود در رقم دوام 600 بود براش شد بریم قدم بده او میشه جون او شاشه 1800 شد شما در خدمت ما زنده و سربلند و خانواده‌شون توی در این بچه توی در این خونه مبارک شاه اول میگه می ابوغریجا بگه دیلا بگه دیلا ابوغریجا بگه دیلا بگه دیلا بگه دیلا بگه دیلا بگه دیلا بگه دیلا خالای نازمازن دنوی زمانزن میریم درسی انا اکا کدونه که باشه شکارگو 5 6 6 7 1 2 3 4 6 7 1 2 6 7 1 2 3 4 5 درسی تجربه اکا او میشیم یک ده اکای روماجون 2500 شرینار اکای ادیبجون شیپاران 400 شرینار رقم 6 اکای اومد 200 پادیمه دالشی هم اکثر شو اکای من دوست اون باشه گیر دست دوست رقم 6 اکای پادیمه اوشتا 6 20 7 20 1
12 2 22 3 20 4 11 5 20 اوش چهار کار بریم دلشی şey parango meri dalish akajonu va akal marjon akami shash faktorat ako hamur akami nem kon lak chigno dosh ki shom lak akhma khana mezrain ya lak mizan şey parango meri dalish yak lak chigno dosh ki shag mitune va hana bzani meri akho 2000 akami semeri akami man akami shash faktorat meri shoma akho faktor ta akal marjon şey na aktan akajema meri dalish شما در خجوری من گیر ترزه کس سایمون نوست کنه خوشون جوش برزم او نرد می شویر که شویرش که زیتانش که انها دل عیسه میریم دارشیم او شما خجوری نمیگین هم اکسا شویر شفرانگو زنده و سربالند کنه اوبال بسیمه اکای تجکه گب باید خوب خجوری 1600 گل مکرد اکای رمجون 2300 دیگر مشهرینه اکای دیگران 200 دیگر بنا اکای مردم اختار که بوده دامتین شرینه اکا هم اکسا شویر شفرانگو زنده و شید 1000 آمد که آمدین دبارمونه میریم دارشیم akay marjon bo naboshad pazsh akay marjon naboshad ke mar pazsh ken shenar khay parf bo bozme ken shenar chu karajon بریم بریم akay tiktak shagir takajon tamam akay marjon rafti ras miyor bu rakam akay marjon bu iftar makhano mekan ku shenar miyor bu agon rakam diga metem akay tiktak rakam shash akajon rakam ekne akay tiktak rakam shash rakam ekne benim dalshi ana akay tiktak rakam ekne akay marjon bu همینجا şey paranjo hiç önemli miyor bozduya devam etin shenar bir agon problema بریم شما akay ma تا کلم اگه گاز ذکر نکشیدن هم اکثرشون شیرینه زنده و سربلنده او میگه اکا پارتا کفونیمه بوزیرن بریم tamam اکا رنجه پلا پارتا شده اکا جون او اکا همینجا اومد اگه دستر دیگر دونه شیرینه رو بریم دلشی رقمی چو رقمی سه توریخ رقمی سه خشون اکا جون من رقمی سه او 11 او اکا جواجون خشون اکا جون چو 21 بیو اکا جواجون بازی کنیم رقمی 5 خشون اکا 20 6 20 7 10 1 21 رقمی 2 2 22 رقمی با 22 شامل در شهر رقمی 3 او میگن شیطانلنگو او شاکر میگن هم اکثرشون شیطانلنگو زنده و سربلند موشیم دوست اون موشکلی دست دوست یک عروب رفتی دیگری بر دوست بین دلش دوست در رقمی 3 رفت شیطانلنگو همون دبور دوری و همون تشری هم اکثرشون کنیم گل دبوله تریزا کس همون نسنا خوش میگه خوش بریزا بین دلش دوست در رقمی 3 بین شیطان همه دا بود بوری شیطانلنگو همه دا بود بوری همه دا تشری او میگه میرم دلشی دو رقمی 3 دو تا اوش رقم میگه میرم دلشی اکای جوان سوزش ما خدمت ما بریم اکای تجربه شیطان رو 2000 او اکای رمضان 2000 سال دیگر اکای ادیبیان او اکای میلیون سال رو دیگر بریم دلش شما خدمت ما 3 20 4 20 5 12 6 21 7 21 1 11 20 21 گیرم میگیریم ورام دو شی پالانگو مرحمت شی پالانگو سسادی رقمی شش رقمی ها برکت سویبو رقمو مرحمت اکادمی ما برین دلشی
او میگن شپلنگو ورق رقم 6 رقم 7 میریم اکو برا درو 300 سویبو رقم رفتیم اکای ادیبیون سرگا پافتن شینارا میریم وارم بدون شپلنگو سویبو رقم اما اکای تجکه اکای انا که بو وارم بدون اکاجون سویبو رقم میریم اکای تجکه همجا که مدرو شینا اکای انا ادیبیون مدرو شینا میریم سویبو رقم پاس دبوزی بیشتر شپلنگو ایتموس میریم اکو والاش رقم 7 رقم 6 سویبوش میریم نباشه باین هر چی میکشه کجنو سویبو رقم همه نباشه باین هر اکای ادیب همجا شینا میریم اکای ادیبیون 5 درو واردای اکای جلو 3 درو واردای میریم 1 2 4 سویبوش 1 2 4 تجکه که درو واردای میریم 4 خولیمون 4 اکایش تجکه جون بر وقتا باید اکای میدیم جتا شینا اکای ادیب اکای جلو 3 اختار 5 اکای یعنی 4 سویبوش اکای رو مجال شما نمیشینا تجکه درو واردای افیلا پیش شیطان اکای تجکه افیلا پیش که درو واردای اکاجو افیلا پیش که شیطان افیلا پیش که 12 بود دیگه نسی اکای ما 4 اکای ما 4 سویبوش دو والا شپلنگو اکای جلو شپلنگ 300 بپرتیم خدمه اوش وادانش شپلنگو 1800 رو که او بوگا کسی نه او پیش خیلی نکیدن می شما نکردن هم مدد بود دوری هم مدد پشتری او شما کردن 1800 روبل دیگر می او جانونا با او شده کردن پریه دیش الیه دیش می دلشی حالا که شپلنگو شش نشد ای هفت می شما دکو شما دیم برین اگونسمی برین شش چهار اگونسمی برین برین رقمی تجکه که رقمی که درو واردی 1400 اکای ادیبیون اکای ادیب چند پافتینن 1000 پافتین 700 دیگر ناکار اکای رو 1800 اکای جلو سر هدیم بریم هم اکسا شما کجونه من 1800 او شاگرد نیست برین دلشی 7 خطی 500 که میرم شپلنگو 7 خطی 500 7 خطی اکو 7 خطی 500 که میرم شیرنا یک کم اوکی بیتا که تجکی اکای رو من یک 7 خطی میرم 7 خطی یک چمی برکن بریم اکای رو من چمی برکن بریم یک کم اوکی بیتا گرم نیست خیلی میرم اگر همه دا بود دوری رفتیم 7 22 1 11 2 20 3 21 4 11 5 20 6 20 7 او شاکر رقم یک با 22 500 رقم 7 یک میتیم اکای جالجون پارتی میریم دارشون بوده دوام میتیم او میگن زنده باشین شپلنگو همه در بود دوری همه در پشتری شما در کجانی ما این نرفتیم شیرنا 35 هم اکای جون 35 اکای او شاکر باری شپلنگو او شاکر میریم دالشی هم اکسر شون شما گلت رزا پس همون نوشن پس جوش بریزا میریم دالشی شپلنگو زنده باشین رقم یک میریم 1 2 3 4 5 میریم اکای این اکا جون این اکا جون این اکا جون این اکا میریم دالشی جون اکا تیتا جون میریم اکای تجکه شیپلنگ 700 دیگر مکان دکاتا دبوزی من دارشی اکای رومانجون 1800 3100 شد 1900 پرای نکرد اکای ادیب شپلنگون 700 شیرنا 500 دیگر اکای تیک تاک 100 او بشین نبا اکای تیک تاک اومد اکای جالجون زنده باشه کجون رقم 1 22 اکای جالجون خودش میجانه شد رقم 2 10 رقم 3 22 4 10 5 21 6 10 7 10 یعنی میخواد جمعش بکنیم با برای ساده شپلنگو مرحمت رقم یک رقم
سه ورقه او ورقه رقم یک رقم سه اکای تیک انا تجربه رقم درام دروارday بریم اکای تجربه دو من دالش شفا اکای روماجون اکای تیک تاک جون جام اتنی دالنشی رقم 5 اکای دیجون 5 شام دروارday اکای دی رقم 5 شام دروارday من دالشی اکای روما چورا اکای جلو سو بجی شنا اکای روما رقم 4 7 دروار اکای تیک تاک 300 پاتن اکای تیک تاک رقم 6 من دالش به وقتی یا گوشون داده بریم او میگن شفالانگو اینجا سربلند خانواده‌شون همه دا بردوری همه دا پشتوی اکای رو من میگم چیزی بگم این پرنسن سن پرنسابون نزن میگم هر زایده بریم او شاید کدوم از شفالانگو نه نارتون میدم شما نکرد یک چهار یک دو چهار هفت پنج که کده یک دو سه پنج اوکی یک دو سه پنج کدی من دارشی اینجا باشه که اکای دامادوز برسیم خالی میتونم بزنیم در اکای خا او میگیم اکای سه و پنج اوکی کده من دارشی یک عده بریم دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت یک آشها کدوم داشته پرنگو بریم رقم میده اکای تجکی 1400 گشت نونا رقم 5 اکای ادیب جون انا 200 گشت نونا 4 هفت اکای روما 2300 نونا اکای تیک تاک آوش دیم پل نونا اکای تیک تاک جون میکروفون شروع نه هم دا برد دوری هم دا پشتوی کدوم از آش بدن شده پرنگو هم اکسخ شده خب من دالش رقم دو اکای بما تر خیلی مخی اکای تجکی جون 2200 در رقم در وارد 1400 پراوینا اکا 502 میشه 1900 در رقم تا مینوس که 1700 میشه اینا بو رقم تا گیرم 1400 پراوینا که جون پراوینا می دالشی دو بسیار سه 20 چهار بسیار 5 11 6 20 7 11 یک 20 21 تا یک هزار من میریم بگیم اینا بگیم 11 بگیم 12 بگیم 20 بگیم او وارن صدرلو شپارنگو میریم اکادمی وارن بدرویم وارن شپارنگو نه صدرلو بریم اکادمی وارن رقمی 2 رقمی 4 کوی وردو کیای اکای تجکی یک اکای ادیب 5 بریم اکای تجکی یک اکای ادیبیون رقم 5 من دارشی رقمی 3 6 اکای جالب نیست که رقم نگیشه ندوالید نصدا 3 6 3 و 6 شما در اکادمی هم در برد بوری میدونیم اکادمی رقم نگیشه پرنگو اکای رمجان 7 شد رو وردن اکای جالب اکای 6 سال بشن که گم نیست اکای تیک تاک پاس میکنه که مگیشه نرقم 6 اکای روما 7 رو وردن اکای تیک تاک جامعه تشوی نه اکای تیک تاک جامعه پاکه جون پاس رو بگیم تیم را شنر اکای جالو رقم 6 بریم اکای جالو جا کشه رکتن کشیدن میریم رقم 3 خالی موند او میگن شپالنگو اکادمی رقم 3 مو خالی دیگر میریم 4500 ویگ شپالنگو دو نشان 3 و 3 خالی 4 میریم آنها اکای آنها عدیب 2000 پارتو این داره او میگن میریم دارش شما در اکادمی خوشم آده میریم همه در بود دوری همه در پشتوی شده نه زنده و سربلند باشه این شعر نه
Gılar da o tariflerini telefon kona sakin. Yerin demeç. Ama kısa şöyle. Zindan sarbalar müşin. Totamını doğusu buna kayıt. Sonu mehribun buna kayıt. در جهان دو سودان مشکل است مشکل آسان و خیلی سخن گاه که انا جلوجان به پارو به تو ختم از باگ مسلم بودن شده با همی کفون به باه از باگ کمی شما در کنیم هر مدت بود دوری او میگه میشه پرانو او میگه میده و سربران خانوابا دشین همه کسخ شما شده دوست آن باشه دیگه دست دوست تک عروض مقصد گیر دیگری بردوست برین دلشی او اکای تلویزیون سلام علیکم در اکان ساخت شما شده سلامتی چکار کنیم Dobro пожаловать, которым день нишон рахами семьи все поля чолмели. А как ты говоришь, на салуре рахами семьи гишена. На гибре шена. Нес чол панша. Ай бела, уже красиво несай. А как ты говоришь, кашли шена. А как ты говоришь, кашли шакая, дерсе. جواب نمیگی شاخ جنما. اول اکای جس تیگیدون مثل اکان خونش بزرگ میکنه شنا. رقم یک اکای انا تجکی میمونه 500 و 1400 میشه که 500 دیگه نکردم رقم 5 اکای 2000 روی کردی میمونه 2200 شد 2200 می‌نویسین انا مثلا 1300 روبل دیگه کردی جو 5 7 اکای رو 2300 کردم 1000 چند میمونه 2300 می‌نویسی 2300 می‌نویسی 900 1400 مکه رمجان 1400 اکای جلود اکای جلود آوشیم اول اکای تیگیدون در خمو خورمش هم بوزی میکنه شیپان انجام پریجوه نکه کلمه هم بخیره یک شش اوکی بده خیلی میریم اکادونو همه در بود دوری همه در پیشتری 4500 آشوا میریم در خمی 4 اکای عدیب همینجا اکای عدیب هم نمیستیش کری اکای عدیب همینجا شینا اکای عدیب جان همینجا در خمی 5 میریم در خمی 4 توره 20 5 20 6 22 7 22 1 20 2 20 از سالی ترسوش پرانگو برای شده 11 2200 برای 6 و 7 برای کشه پرانگو 2200 روبلی میرین دلش اکادیمو برایش رکمی 6 رکمی 7 کو اکو که داده 2200 روبلی میرین دلشی او شوا اکا عدیب جون 5 درو وارده میرین اکا عدیب رقم 5 درو وارد میرین رقم 1 2 4 میرین اگه کسی گم داشته پلنگو 2200 روبلی وارد پای ما پای گیم دورشه پلنگو میرین در 2200 روبلی میرین شه پلنگو میرین دلش اکا جون ما اکای تیگر اگه رقم نمیگیری اکای تیگر پاس میکنی رقم تشرینا در پاپ کی میگه که در پاپ کی میگه شه پلنگ قطع اکای تیجکی 1100 میگالتا اکای تیگر پاپ نمیگه رقم در شینا پاپ بگیر مرحمت اکجون پاپ بگیر بگیر که میرین در پاپ کی میگه شینا 1100 میگالتا میرین او میگه شه پلنگو او اکای عدیب 2000 کار در پاپ تمام در اکای تیگر پاپ گیرتا میرین اکای تیگر قطع اکای تیجکی پاپای در میرین دالشی رقمی در بریم درام دروما شه پلنگو odamı be ay maydon ama kasasa rakam ya küçük arabutun. O lakat yiyecek tartışma şeyler özellikle isoksoş mekan uspeden ki jat mekan که جنگو بیچه ختم کتا کنسومی برای شده اکو رقم یا که چور خوله دواره 2200
Akay teceki kıtan şaştaki part akacağım ha. Hey. Nereye şey falan go. Buraya konuşma büyük şansı bunu. Çoğu hazır pansa cam iddialı düşsel. Çoğu hazır pansa cam iddialı düşsel. Cami. Haf hazır haşta o şaşı falan go. Buraya konuşma şey falan go. Nereye rakami çıkarsın. Şunu hafif. Akay calocun bura. Akay tecekeme partı. Akay tegirme partı. Akay acaba tutuşmaya gel. Ya çoğu koli moneta şey falan go. Davarayı. Ana. Hazır falan go. Biraz. Nereye dalış? Au, megan şey falan go. Au megan buraya konuşma şey falan go. Akay oraya suhanatı. Hafta şaş dışımı okeyse gel. Hafta şaş dışımı okeyse gel. Akor akşam yak çoğu davayı da hazır da sana kadar. Marhana akor akşam boşa me gireyim şey falan go. Me gireyim. Hafta şaş okeyse gel me dalşı. Akay tigriyon me park akay tigriyon ana. Akay tigriyon çoğu okeyse gel me dalşı. Buraya konuşma şey falan go. Buraya me kafayı şey falan go. دو شش اوکی دو شش اوکی شش که تجکی 7800 شفاهی برای نکردن من نکردم من سه تقسیم من اکه تیجوز پارشکجان برای کالون شینار بخشکر بریم اکجان برای اکه تیجوز پارتنشین اکجان اکه تورسنوی بوجونو رقم 1 دواره 2200 خونه میگه اکجان بریم اکه تیجوز پارتنشینار اکه همراه تا پول شما شفاهی دو شش اوکیش دای بریم دو شش اوکیش دای بریم دارش او میگه شد پالانگو همه دا بوری او میگه بریم دو هاف اوکی اسمی دو هاف بریم دو هاف اسمی اوکیش دای بریم اکای انا مونشای تیگر پار تا میکفون شده اکای تیگر پار تا تقریبا پار میکفون شده پالانگو او شاین اولگاه سه تقسیم شده پالانگو بریم اکای تیگر جو هزار سال پارتشه نه بریم دالشی اکای تیگر جو پارتمکا جون او میگه میره شده پالانگو گل ترزا کس همون نوز کنه خوشم جوش برزا اول اکجان باید برای معلومه شینا صبر میکنه معلومه اکجان اکای تیگر جوش اکای تیگر مریم اکای تیگر جوش اکجان نباشه اکجان پاسش کنه شینا نباشه درا پاس میکنه شی پرانگو پولی اکای نیست مریم اکو هیچ اکو کس پاس خطا کی انا اکای تیگر جون که جوشی شی پرانجون یا 5 یا 2 اول 2 تا همراهش نیست اکجان همراه نیست همراه نباشه پاس میکنیم درا یا اکای عدیم درازن شیدا آبشی چهار رقم میشه 2 تشخیص دوباره بود اکای تیگر که جوش اکای تیگر جون میریم اکای تیگر شی پرانجون نباشه بگو نیست اکجان خیلی برین دارش اکجان خیلی بو شید بو بوارها پیش شیرینات میریم بوزی اکو میشه رقم باید برای خوله اکو اکای تجکه همراه نیست خرید کنه اکو درا پاپ خطا که تجکه میگه 1000 سالیدا 7800 وی شی پرانگو هیچ که درا پاپ نمیگه خطا که تجکه اکو هیچ که درا پاپ نمیگه شیرینات میریم پول اکو ما نه دارش پول اکو ما داریم میریم دارش 10000 که هر تو او میگه میشه پرانگو بریم همه دا بورا کنیم بورا بورگا سه تخصیش میکنیم شی پرانگو کارتر اکتا کلیک کنیم شی پرانگو شش نشون دو 7 2 5 6 7 2 5 6 7 2 5 6 1 2 3 4 5 6 7 8 9 اکا تیگر برو ختم خزگون هزوریا برو شد انا کمیر سوکتو اکای
انا ادیبیون 2000 که 3360 3300 می‌نویسی 10200 1100 دیگر مکه ادیب 1100 روبل دیگر من دالشی اکا اکیموجون شما اکادون ما اکای تیگر کتا که تجکی اکای تجکی 500 دوش 1500 400 دیگر ما اکای تیگر شیپالا اختمان 900 دیگر اکا اکای تیگر 900 روبل دیگر دوری اکای انا حکیموجون شیگری علا اکادون شما سویخ با اکادون سالانتون سوز سینجا منات کور برو سودا اکادون من همه دا برد بوری همه دا پیشتایی هیچ کنه سای میریم ایرقم یا اکو کدوم از 7800 او شوا شما اکو همه کسی ایرقم 7 11 دی پا 10 دو پاری 5 10 پاری 6 اوش چواکه او نره 33 استالی کارتو بود ازده شه پلانگو ایرقم 7 میریم اکای جالو 2000 کیا تگی بریم اکو بخونم کامنتاری تو دادن نکنیم اکای جالو جو خود باید کتی کیا تگی شه نه میریم اکای تیگر اوش وقت اکای تیگر جو میتونه اکا خورمش بوز میکنیم میریم اکا میشن جوودی پافتور اکای تیک تاک میریم جالشی اکای تیک تاک بیا اکای تیگر اکای انا ادیبیون پافتور گرمز اکادون ما میریم اکای جالو خطی کی کیا تگی شه نه دستو خطی هفت شا میدونم دو خطی هفتگی اول میخونیم کامنتار میخونیم هفت خطی دسمی شا میدونم شه پلانگو میریم میریم دارش او میگیم اکای تیک تاک اکای میشن پافتور اکادون ما او یکا میریم اکای جالو همجا اکای جالو دو خطی هستمی هفت خطی دسمی تمام گاب نیست میریم اکای تجکی عشوتی خود هفتگی بودی 1400 میشه 1200 دیگر اوناکا اکای روما 1400 دوشی 3200 دیگر اوناکا 10000 دودم اکای دیگون 100 دیگر اونا اکای تیک تاک دو خطی دسمی کو اکای تیک داک جدا تاک دو و هفت یکسمی اکای عشوت اکای تجکی هفتگانه دو و شش یکسمی اکای شوت اکای تجکی هفتگی بودنه هفت و شش دسمی هفتگی بودنه انا یک شش میریم سه وارا اسپنا کدوم اکای تیگر نه اکای دو پاپ اوکی سخان اکای رومان هفت شش هفتگیان دو و شش یکسمی اکای عشوت خودش دو و هفت یکسمی عشوت اکای تجکی کاش می پارتومات دیوارا اکای جون تمام مدگه در جا کف مدگه تمام اکای جون نیست اکای جون دو خیلی دسمی اکای تیگرون خیلی گام نیست یک سمون رفتگی دو دوم تا اکای تجکی هست داخل دوم 1200 دوم نریم اکای جالود خطا اکامون داد obshi 7800 بود 7800 مینوسی 10000 مینوسی 1000 7800 مینوسی 10000 مینوسی 1000 4800 رقم گرم رقم جون نریم اکای تیک تر رقم شش پاسپوری اکای تیک تر رقم شش اکای تورسوز میس رقم او شش پلانجون کوچیکا میشه او اکای تیک تر پاسپورت شنا رقم که او یک جون میریم دالشی شما یک جون ما اکای دیگون 900 مون اکای روماجون 3200 200 او 10000 خودمون تا تجکی اکای رقم که 10200 رقم 400 1000 اکای میریم دالشی اکای تیک تر پارت میریم اکای تیک جون خود 900 اکای جواب اوبش 4800 است مدوری میریم اکای تیک تر پارت کفون شنا شما یک هم در بود بوری او شامل دالشی گذاریم دوام میتین شد فلانگو گپ تمام حجبو جان کدو شیر پلنگو میریم او میگه میره اکادون ما شاکای تورسنو روز میره اکادون خوری میشم به جنگیم و میریم اکای جواجون اکا مدام خطی دیم مدام اکا تیگر سه مدام اکای تورسنو میریم او اکای کلازان شما اکا سوزی فرو اکادون اکای جان سوزی فرو اکا شما اکا که وجود اوش شاشه فهمی کی اکای تیک تاک روز خود نگیره در خدمت میریم اکای ها اکای میلیون 400 پاوتی 300 دیگر اون اکا میریم دالشی
رقم 7 30 شگر اعلی حکجان 500 تیش گرم نیست اکای تیک تاک 800 میلیون حکجان اکای 502 اکای جلو تقریبا 4300 اکای تیک تاک 4300 گرم اکای جان خیلی سوزی خوبه حکجان سلامتی و سوز سیگه و ناس خور برو خوبه که 1 10 2 20 رقم 3 11 شپلنگو رقم 4 13 او 5 20 22 رقم 14 رقم 5 شده اکای جان خور برو شد اکای سلامتی و خانگی هم از اینجا 14 رقم 5 اکای توستو مگر مکرای سوکتو که مخی بادی برای بود میره دلشی 14 رقم 5 اوش اکای خورم ترکیه اکای روما اوش چاکر میریم هم اصلا شوشه پرنگو زنده و سربلند تنابول دوشین همه دا گل بوری او میگه میشه پرنگو کشار اکادمی من اکای جان همه جای اکادیوم کلازن همه جای شیدن کلازن پرنگو میره دارش 14 اکای 5 هفته کنه اوش اکادمی میگه 14 اکادمی من همه دا گل بوری او میگه میره دارشی اوش اکادمی تجکی اکای هزار دیگر میمشیدن اکای روما 3600 گرم میمشیدن اکای ادیب 700 گرم میمشیدن اکای تیک تاک 800 دوش تقریبا 700 روبل دیگر میمشیدن نه دالشی رقم 5 5 شیرنا 20 رقم 6 شیرنا 22 7 شیرنا 20 1 22 2 31 رقم 3 11 4 20 اکو بو اکای تهید دوا تهید دوا او شامی اکای امیر اما چه اکای از کی تو من از هم نزتا رقم 2 بس 10000 رقم 3 او میگه لابگالی لو میریم او شاکای تجکی میریم هم اکثر شوشه پلنگو خیلی کی دست اکای ادی بیمون است دست اکای ادی بیمون است 2000 رقم 3 شو ما ای زنده و سربلند باشه نه تو میلیمه او میگه میریم زنده باشه توی ما شما در کجا شما دین گل اتومات تا نه روز شرکتی گل بازی کرده بود 2000 رقم 3 اکای تجکی او شما اکای تیگجو اکای جلوجو میرسه خود ساختمو فروشن میل جنگم شیروی نه میل جنگم اکای توسنو میرسه فروشن میل جنگم 2000 رقم 3 او شما اکای میگه این نه کنه او مو بونانجو صدر میفخته اکای تجکی 1400 2000 دوشی اکای روماجون شیپان 3400 ماشینا اکای ادی 500 شینا اکای تیگر شیپان اکای تیک تاک شیپان 600 شینا میل دالشی سه اکای ادی جون 20 4 12 5 شینا 20 او 6 20 او اکای میگه جنگی وقتی 7 10 1 3 تا توز دل 11 او میگه او شما 3 تا بوچالی به صف حالت من داشت رقم دل میریم اکای که اونجا او چدمون هم کنه ما میریم شما در کازینو شما شپلنگو زنده و سربلند خانواده باشه همه دا بوری و همه دا پشتوی ای نه تو میگه او میگه من دارشی شما در کازینو ما دل نبوله اتومات رو پایان تک میریم دارشی شما در کازینو شما شیران گل تریزا کاسمون نوز کوچا یکم موشا جلو در کازینو اتاک جو اکی میشای بود در کازینو تو در جامعه دالشی رقم فول نبود تو شما دل سه تو پنج هول میشه اکای انا حکیم جو می جنگ شیران این نرد مثلا شما جو میره اکای تجکی میاد 10000 لکه کارت دبوزی 1400 شی اکای روماجون 3200 اکای دیجون 300 اکای تیک تاک 500 همه اکای دست به حد نیست وقت رقم 2 12 3 21 4 11 5 21 6 10 7 20 demek ki daha ne yazdı kay jalo da ko var kay ya kajun merim 22 mere daha şoz kajun ben daha mi cem jangim bu var o bu je varaş ka ka ki mujo merim vara drom var hamas sadi
براش رقمی 3 و رقمی 5 شما کنه 300 روبلی برای دارین چیکار میشه تجربه اکده تجربه رقم اکده بریم شوی اکای 7 4 6 بود اکای رمجان جواب میتونی او میگه من دلشی اکای رم 4 7 میریم اکای رم رقم 4 7 میریم دلشی اکای سوی بشکو یکم 6 اکای اکای انا تیک تاک نمیدونم اکای تیک تاک اکای 6 اکای مثلا اکای تیک تاک 6 نمیدونم اکای تیک تاک میریم Radya da akay hakim gözü akay kanun açacak. Akay tik tak akay işleri işe falan da var. Girip akay tursun boğucu akay o yüzden çıkartıyorlar ve agar akay sırışlar da akay hakim gözü. Verin. Au mega kubuyu. Akay tik tak girip ben darışı. Sonra şu girip akome akım bolu har dar har bolu har hem har bolu har kandak bu bolu har var. Verin darışı şey falan. O şarkı adım eden. Akay tigir soymuş bir şey lan. Akay tigir diyorum. Soymuş gibi bakacağım. Akay tiktak gibi fırçakacağım lan. Aa kan sat kakacağım var. Oraya akay tigir diyorum. Mele oluyor. Ondan şor kıyar gelen bana bir şey. O şarkı bunu zinde olsan bana oluşun. Onu o bol düşün. Men dalış. Ya akay tigir diyorum. Çıkan zinde olacak. Akay selamatli boş akacağım lan. Darakan sat. Nari kerosan aslında da çor meri. Au میگم نه هزار و 800 اوشا شیطانگو همه بود همه پسری من دلشی اکی تجکه شیطان 1400 دیگه دونا رقم یافت اکی روما شیطان 3200 داشت کجا 2600 اکی تیک تاک 500 داشت 200 دونا کا من دلشی من جنگم او رقمی 4 بریم همه بود 2500 اوکی کا رقمی 4 اکی جواب اکی دادم بشه نه 4 12 اکای تیک تاک اکای دوشش 5 20 اوکی گفتای 6 30 7 21 ای بلا 1 22 بدای 2 20 بدای 3 21 رقمی 6 او شما رقمی 7 نمیشه پراگو اکام خیام تمیزی شدن او شاکه تیک تاک شما رقمی بریم دارش همه تون بخشی چه نه بریم رقمی 6 او شما رقمی 7 نمیشه پراگو اکای در رقمی 500 رو میتونید اکای تجکه بریم دارشی اکو یلاکی میشم این داشت یلاکی شکران گفت شما در اکادون صد زنده و سربالان میشه همه بردوری او میگیم بریم دوست اون باشه که گیر دست دوست یک عروض برخود گیر دیگر بردوست سر در هفت بریم انا کمین دارشی اکای تجکه 1400 داشتی او اکا 500 میتون 1900 میشه 1700 دیگه کارتو دا بودی من درش اکای روماجون 2600 2400 شینا اکای ادیبجون 100 شینا
Акай тик-так 206, 1500, 1400 دیگر مرکزون правильно как? Правильно. Меньше параграф همینجا رقمی 7 22 1 10 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 10 صاحب رقم آمو بگیشه پارانگو 5 10 6 10 اکو مرحمت برام داشته پارانگو 300 روبلی بره شروع رقمی 7 رقمی 3 ورقه صاحب رقم مرحمت او بگیشه پارانگو هم اکثر شده برادرو 7 رقمی 3 ورقه کو صاحب رقم مرحمت برام کشه پارانگو بره میره مکانجونو میره دالشی 5 پاس گاب نیست اکه تجربه کرده اکه تجربه کرده میریم اکه حکیم جون اکه 5 میریم دالشی اکه حکیم جون 5 اکه تیک تاک 5 دروان اکه دوز دروان اکه روما 4 شش نگند اکه تیگر میتیم اکه تجربه شش میگیر اگر نگند اکه تیگر میریم او میگیم شی پارانگو اکه تیگر جون اکه خورج اکه تاشینا میشه اکه جون میریم اکه تیگر جون جواب میده اکه 7 نشون داد اکه یک میریم او شما 1800 اکولی به جواب اکه تیک تاک جواب میتیم تش اکه تیگر رقم 6 بتون تاشینا اکه تیگر جون رقم 6 بتون تاشینا میریم 7 رقم میریم 7 اکه رقم 6 اکه تیگر جون رقم 6 اکه تاشینا 6 میریم یا از رقم درا ای 7 نشون داد رقم یک میریم 1800 اکه حکیمی رقم میکنید اکه رو میجون رقم نشه تو خالی بود اکه نبود شیدا در رقم خالی بود او که نبود شیدا میریم یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج یک دو سه چهار پنج شش هفت بریم درش اکه تجربه شیپاران 1700 دوشی 1100 دیگر دونا اکه رو مجون رقم 14 1100 دیگر دونا اکه حکیم جون اکه میکنه اکه تیگ شیپاران خود دجا نه 100 دوشی شد نه 600 دیگر دونا تمام اکه جون بشن اکه تجربه 1100 مون اکه حکیم جون آوشتیم اکه رو ما 200 تیگر 600 اکه جون میریم آمد اکه هیچ که خطیش کنم شیپارانگو هیچ خطیش که اگمسیم نمیره برای نگمسیم میکفونی شیپارانگو برای نگمسیم میکفونی برای دارش هر وقت سخت شیپارانگو گل تریزا کس سایمون نوست نه خوش میجوش بریزا هیچ که خطیش کنم میریم رقم 1 5 6 500 اوکی 5 6 اکو برین تریزا میکفونی شیپارانگو 4 7 1 2 500 اوکی 4 7 1 2 500 اوکی 5 6 اوکی شگای اکه تجربه 4 7 1 2 500 اوکی اکه تجربه جواب میتشه نه اوکی بدار رقم 1 20 2 11 3 10 4 12 5 31 6 21 7 10 رقم 6 بسیار اکه حکیم جون او بگیم شدیم اوش چهار کجون 5000 من در رقم 6 اکو هم دمور گوری هم در پشتری اوشا 500 اکه تیگر افور میتر من دارشی گاب نیست 5000 رقم 6 من شو اکه ما من زنده و سربالان باشه میره درش آمده بود گوری هم در پشتری اکه جلود همینجا اکه جلود اکه تیگر جون میره درشی گاب نیست او میگه میره شو اکه ما سیم دو برو پنجل دوان اکه تیگر راجی رومی جون میرسن شفاهان او شکر میره شو نکرد میره درش او شو اکه میگه انا اکه جون میره درش میره odama جوری کنم اکه حکیم و شیپالان خیلی 1300 دوری اکه جلود خیلی 4300 دوری اکه تیگر انا 600 شد جمع 500 1100 دیگه داره که جون میره درش اول اکه انا نه ساری میرسیم اول اکه جون بشینه
الان که میریم اکای تجربه شیپان 100 روبل دیگه دارم اکا میریم دالشی اکای روم 1900 گرد شینار میریم دالش اکای دیجان 450 شینار میریم اونا تا انا 100 روبل دیگه دارم اکا اکای تیک تاک شیپان 1300 روبل دیگه میریم دالش اکامی شش 22 7 10 1 20 رقمی 2 شینار 20 رقمی سر کردیم 20 رقمی 4 11 رقمی 5 شیپالانگو 11 رقمی 6 22 رقمی 7 میره اکای تیک تاک اوشو چهارتا او میگه شیپالانگو اکای توجه 35 خوری شاید جواب نده کجا تو خوری شاید کجا میریم دارش شما رقمی او شاید زد رقمی رقمی یا رقم داخل میشه رقم داخل تیگر او میگه هم اکثر شیپالانگو گلا بولش رضا رضا کسا اما نصف خوش میگوش برزا او میگه میشه اگه زنده باشه کلمه ما هم کفشون رفت رقمی هست درش اکای تدرکه شیطان 100 دیگر اکای رمضان 1700 شینار اکای ادیب شیطان 100 دیگر شینار اکای تیک تاک شیطان 1800 شینار من درش رقمی 7 11 1 10 2 31 3 20 4 10 5 11 شیپالانگو رقمی 2 رقمی 6 21 رقمی 2 31 او شو رقمی 7 میری رقمی 2 رقمی 3 میری او شو رقمی نتیجه او میگیم شیپالانگو او میگیم هر کی ما رو یا که ما هم کدوم میلیون که ای لا بگید رقمی 2 رقمی 3 رقمی ما زنده و سربلند خانواده بکنه همه در بود دولی همه در پسروی او میگه میریم تجربه رقم او شامگیم او همه کسا گرمه در کار دیگر میریم درش شما رقم جانیم میریم تشه پلانگو رقم او خولی بشن دو زن سه میریم میریم اکه تجربه شیپان 1100 اکه رمضان شیپان 1500 میریم درشی او اکه رمضان میریم بچه دوش تا شینار اکه جو او اکه تیک تاک 1700 گرگله هنوز هم دوباره سلام علیکم برافته احمد چند کشیدم در رقم 3 10 4 21 5 21 6 20 7 11 1 12 2 10 اکوما همه برام رقم 4 5 برکا اکای گرگله هنوز دوباره رقم کنجوم اکای گرگله سلام علیکم برام اکای احمد چند کشیدم سر کیم بریم برایش 4 5 مرحبا برای درسته بخون خوری من درشی من اکا حکیمو سه گیفتار اکا حکیمو رقمی 3 من درشی 1 2 7 6 تا boş میریم تجربه اکا رمضان اکا تیک تاک جواب میتیم میریم تجربه اکا 2 اکا تجربه اکا 2 tamam اکا رمضان بعد همین کو کارتاش نشونه برای اگزام شینار جون شما اکا جون میریم تگام نیست اکا تیک تاک اکا رمضان رقم تو میگه شیپالانگو میریم درشی خولش اکا جالو یکم خولش شد اکای نه یکم خولش شد اکا تیگر میتیم اکا تیگر شگاگه 6 اکا تیگر میتیم ولی اکا نه خولش هم بگی میریم اکای روما رقمی 7 میریم درشی اکای تیک تاک میگی رقم شرکت تیک تاک نگید اکای تیگر میتیم یکم وقت میتیم اکا خولش هم بگی میریم درشی اکای تیک تاک 7 میگی شینا اشش میگی جالو دادش تا اکا پاسش میگی دکتر اکای تیک تاک پاس میشه ماکین اکای انا تیگر میتیم میریم پاس کن اکای تیگر میتیم شینا میریم درشی اکای تیک تاک شگیرتا شش سوی بگی تشه پلنگو شش سوی بگی گرفتن میریم درشی چور اکای پامین 1800 اکای تیگر دو سوی بگی ماشینا میریم
Акомес акай ҷалода бисо холӣ мешавад ҷаге. Баъд ин сартара навон гап нест. Ау меге мешепамаду. Гул паза аз замин аҷаб гули нозанин дид ки вазарҳо вазин боз даромад бар замин. Як кандакунез гул, як кандакунез гул, галайки мезанем гул, галайки мезанем гул. Медалш. چون نشان اکمال از 1800 اوش شوا کدام مزاج شیپالانگو میرین دارش بعد دیوارش شرطا مام میرین دارش پنج پاس تاشی پاس اکالی جون داوزی پاس کوید باشه تا که حکیمو بتمش میرین رقمی 3 اکا حکیمو تمام گامنز اکا حکیمو شیپالان 1000 دیگر نشینار میرین دارشی اکا تجکی 500 روبل دیگر نکن میرین دارشی رقمی 7 اکای روما شیپالانجون 1200 اکای تیک تاک 1400 میرین دارش همه در برد بوری کدام از آشش های رقم 5 میرین برد بوری بود پیش روی میرین همه اکساکشن شیپالانگو میرین 3 و 6 500 اوکی 3 و 6 اوکی گفت رقم 5 10 4 7 1 2 500 اوکی گفت رقم 6 12 7 22 1 11 2 اوکی شاگین 10 3 20 4 11 7 اوشا رقم 1 میرین شیپالانگو کارتای ناو اکادمون ناو میگیم اون پشنون اونم شاشرنا میرین دنیا دوریم داک و ناو خودش بوده گرسیم میریم تمام اکاکی تمام میریم هم اکا جالود همیجا اکا جالود میرین دلشی او میگه میریم خواست کرده میکن شیپالانگو میریم اکا جالود سیرا بتون اکا جالود شما در کدوم ما میرین رقمی 7 رقم 1 میرین تمام میرین دلشی خورش ها نباید اکا تیگی رومان اکا تیگی رو میرین خورش اکل دیدو میرین شما در کدوم ما انا اکی شیپالانگو ما توزنایش بکنیم بودیده داو میکنیم شیرنار اکا ادیجون شیرنار اکادوم ما شما در کدوم 1000 اما کمال بازی کردیم در برمون روز میدین ناری بخدا این سر توز خطیم بود زنده و شکجون ما اکا تجکی رقمی 2 500 دو شکجون ما میشه انا 1800 روبل دیگر میرین دلشی اکای روما رقمی 7 رقمی 4 شیپالانجون 1200 2500 1300 روبل دیگر نکجون میرین دلشی اکای انا اکیمو رقمی 5 اکا 1900 دیگر نکجون میرین دلشی اکای جالود رقمی 3 اکا 3000 یعنی 4300 نکجون 4200 دیگر نکجون میرین دلشی اکای تیک تاک رقمی 6 شیرنا 1400 1300 دیگر نکجون میرین دلشی میریم هم اکثر شیپالانگو رقمی 1 رفتیم 1 21 2 22 3 21 4 20 5 10 6 12 7 12 اکو بو رقمی 2 اوش رقمی 3 با 20 او میگه تجکا اوکو اوش چاکم شما در شیپالانگو سیم دوباره پنجال بعد این نه پروشنا گلی رضا کس همون نوسا خوش میجوش رضا رقم 3 اما در بود بوری شیپالانگو زنده باشه کدوم ما هر کی ما رو یاد کرد از اون رفته دارو تا توانین دوستا اومد میمه میرین دارش رقم میدیزه رقم که رفتیم او شاید های تجکر میگه او میگه شیپالانگو او میگه میرین دارشی اکای تجکی 1200 شیرنر اکای روما 2100 شیرنر اکای ادیب شیپالان اکای حکیم اکای 800 شیرنر اکای جالود شیپالان 4100 شیرنر اکای تیک تاک شیپالان 1200 شیرنر میرین دارش رقم 3 22 5 اکای لیچ تاکو ایدو اکای حکیم لیچ میکنه جون 4 11 5 12 6 20 7 20 1 11 2
10. Akadın bu rəqəmi 3. Akar o şanı akama bir də mən daha rəqəmi 4. 5 için devam edək. Akadın faqat fark şeylər mən. Şoma da akadın var, şoma şey falan go. Zindavut karbalandı konu olacak. Hemen da bu. Ne yapayım ya? Au, böyle bir şey var. Sezar yapar rəqəmi 4. Zindavut şey falan go, zindavut karbalan boşun konu olacak. Ama da Burdur, ama da Burdur ve ama da Peştavi. Au megeme şuna. Şu an akıllı var. Sezar çor hafta golü. Çor tanj golü yer ve haftan golü yer. Yine akıllı var. Suhan köşe falan yok. Fakat Suhan oton hareket ve coştan ha. Bunu bir şekilde tanımak lazım. Hareket edecek şey falan hazır o durumda. Akay Ramazan hazır mısal yaşayanlar. Akay hakim hafsal şeyler. Akay calo çor hazır şaşsal şeyler. Akay tiktak hazır sat şeyler. O Akay Mustafa'cı okşam akacağım ha. Akay Mustafa'nın xolu ve şaşaylar. Çor. Biz o çadamı takacağım benim. Akay Punch. Biz. Akay Şaş. Biz. Akay Haf. 11. Akay Yak. Biz. Akay D. 23. Se. 21. Şey falan gör Akay D. 23. O şay Akay Semey. Au megin şey falan okşam akacağım ha. Yalaki mesela ben şey falan o yalaki. Jak ben küçük noh doğuş küçük olay kanadayım. Benim de daha rakam sevmeyen şey falan o. Ama kısa şöyle au megin dersin. Zindavut şakoyma zindavut falan da konu bol için. Hamada bu boyu hamada peştevi. Benim ama kısa şöyle yapıyorum. Gülü reza kasa onu çok koşuyor reza. Benim dalış yapıyorum benim dalışı. Rakam ediyor rakam şey. Sen takmış şeyler. Suhan köşe falan o Suhan. Benim. Akay tecekeceğim şey falan hazır çoğu saat. Akay roman hazır haf saat. Akay hakim şaş saat. Akay calo çoğu pan saat. Akay tiktak hazır o. Ben daha şey yapan şey. Se 12. Çoğu 20. Panç 11. Şaş da. Haf 20. Yak 20. D 20. Aktual raqami 7 raqami raqam marhamat şey palango se sadrulu en narton anu megin mere labgali bara me şey palango raqami 7 raqami baraka mere şöyle akay nadronik gables nadronik akay jalod akay hakimu punch mere akay hakimu raqami punch akay jalod da se akay jalod raqami se akay tecikede akay tecikede raqami de mere raqami şan şor soy boş Akay Ramazan çoğur benim. Şaş soymuş. Akay tiktak mı gir? Akay tiktak mı dalışı. Au akay şaş küme gir adamı benim. Gabrelsa akay tiktak şaşa okey bitamin dalışı. Ana akay hasmış. Ona akay mergen hazır haşlar o şal kadın mezan şey falan do. Dinde bu tarbalan bu şeyler. Gülüt reza kasa. Monosan hazır haşlar. Kristoş bile ana ha. Ben daha gül bana azaltamın asal gülün malzemin dip ki vazal hava bu dar malzemin ama megen dalşı ne yapmış ya hemen saçma şey falan tuz olmuş diye da silik adı baktı diye mali akadan o şey falan o hemen saçma şey ne zinde o falan o şey ben daha şey ya Rakami pan akay muvjon şey falan sesler diğer şeyler Rakami çor akay rakami sakay calo çor hazır desel diğer maşina akay teceke şey falan hazır sa diğer maka akay roma şey falan hazır çorsa maka akay tiktak hafsa diğer maka pan çaş okey yak dı çor hab okey bilemem daha rakam yak misyak d si se biz çor misyak Panç 22 şaş 11 haf 21 şey palango rakam bir de o şabası ben de aşağı rakam ise au men şey palango şu rakam no ya laki şu ya laki men dalışım
Bu zoru peşler yapıyor normal. Şu anda kontakta. Avu mege meri ne kontakta meri. Düzen akşam ise kaç metre falan bu. O şu akşam 500 dakikayı Roma metre. Benim dilber barbar, dilber can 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 can. Benim daha bir şey. Akara o şu an gibi var ya. Benim daha şerine mana kose taksim mana kalonu mana kalonu benim daha şerine se. Ama akşam teceke şey falan varsa 2000 400 میشه 2200 روی 1100 شی اکی رو میشه 5400 باشه 1700 کارت 12 کجا من دالشی اکی حکیم جون 200 یا کجا ما اکی جلو شه 4100 کجا ما اکی تیک تاک 600 شه من دالش رقمی 3 3 20 4 20 5 22 6 20 7 22 یک بسیار دو بسیار اکنون ها رقم 5 7 ورقم 300 روبلی و دالش به پرانگو وارا بده و کجا وارا رقم 5 رقمی ها کو چیزا مرحمت میریم تجکر کده اکای جالو 3 من دالشی تجکر رقم کده اکای جالو رقم 3 من دالش رقم 6 4 سه بور اکای رو ماجا اکای تیک تاگو میرسیم شرینا کویا لایک چی گناه دوش که شما لایک فات از دین من دالشی اکای رو ما رقم 4 میریم شاش soru düşmeye gerek yok. Tutkako. Benim akati tane خمی شاش گابلی. پنج شون شاش میریم. او شاه 1800 کدام دارم. اکای مصطفی شاش soru میشم ماشین نه درم است ما. اولی میشه اکای مصطفی خالی میشم میدونم که شیطان. از اولی میشه. وزی ارتش شینا. من دارش پنج شون خمی شاش میریم. هم آدم بوری. او میگه میشه کانو. شما کدام هم اکثر شون گل رضا کاسمون خوش می‌گذره او میگه میشه کانو شما رو یا که از اونش وقتی بود او میگه میریم دالشی میریم وقتی ما پنج رقم 60 رقم 1800 رو باشه تا ما ها کاپ شده ها که میشه پناهگاه که تجکر رقم یک درا دروادی 2200 1600 گل مکا رقم ایسا که جلو شرپناه ختمونا 3800 رو دکا رقمی ها اکای روما شیپان 1400 مکا اکای تیک تاک شیپان 300 روبل گرم 5 ها فرا کردم پراوینا میرم رقم 6 کدوم از او شاشه فلانگو 1800 ای او میگه شروع نار 6 پا اوکی بده که دو ها اوکی بده میدالشی 6 20 7 11 1 22 2 20 3 20 4 11 5 11 اکو رقم یک او شامگیم با 22 من دارش رقم 2 ها شیر پرانگو گل دا برو ترزا کس همون است خوش میجوز نه تون کیروتون автомат شیر پرانگو زنده باشه شما همه کسا میدید او شامیان همه کسا خواهد که عزیز خدوش فوق توانم یا آوا چرا ایش دیونا که اگر شیدا آبا تو زاری استغفرالله او شاکای انا تکجون من دالش تو ایش سفانی فوق سفانی بعد قبل بگیتا یا از خم دو میشه فلان هم اکثر شده انا که 500 دکه رو ماجا میتونه شدنا میری 500 دکه رو ماجا میتونه او میری داش خمی دو گلی کرده میگه بو میری داش حرکت دیگه که 1600 باشه 2900 باشه در رقم تمام بکنیم 2700 پراوینا 1600 جسی اکای روماجون 1400 500 1900 با هم 1700 شناف
Акай ана Ҳакимҷон Шерпананд акай сафар 100 дигар правильно. Акай Ҷалод 3700 правильно. Акай Тик-так 200 правильно. О, акай ва алейкум салом хушомад акаҷон ва добротаҷон ва Шерпананд аками 2 10 3 21 4 10 5 10 6 10 7 21 1 22 ای نره ای او میگه میونشکنی شده میونشکنی او شاکه اکجا چه شیفانجا و سلامتی و زندگی و کار و کرو ابلاشی میکسه نرمانه جلوه پلاوه ملاوه نگه پگفت نرمانه رقم 11 رقم 2 اکا اکموجا خیلی چه اکجا نیما و افترانه شیفانجا که ندیدم بوزی ارتش شده بوزی ارتش میشه همش او میگه میشه شیفانجا هم اکساق شای گل داره از زمین از جان گلی نازنین دید بزرها و بین باز دار من در زمین برین درشی اخیر اخیر میگه اخیر اخیر درفته آن اخیر من اخیر تجربه 3100 اخیر رمجون 1500 اخیر اخیر او اخیر جلال 3600 اخیر تیک تاک 100 برین درشی پرانگو اخیر می 2 10 3 12 4 31 5 30 قریبا اخیر 6 31 7 22 1 10 اکول ما مرحمه ورم نداره 300 روبلی رقم 4 رقم 6 برای که 300 روبلی هایش میکنه شیپارانگو چو بگو شیپارانگو برای که رقم 4 رقم 6 میرین دارشی 300 روبلی رفته اکا اکیم جون 5 جوش داده رو اکا جون اکتا میکنه او اکا جونی من میرین رقم 3 اکا جلو جون اکا روما جون اکا تیجه جون جا بتیم صحیبو رقم مرحمه شده نه 4 و 6 برای که اکا روما جون رقم 7 شده رو میرین اکا جلو سه نگیرم اکا مصطفی ایخته لبوی خولیش ایخته شنر اکا جلو سه اکا تیجه جا بتیم که درم میگه شنر و اکا مدره پلو بی میرین دارش کشتی هم میگه اکا مدره وقتی نداره اکا ایده اکا مصطفی بده اکا تیجه که اکا میگه که درم میگه شنر میرین ای او میگه شنر پلانگو 4 دیگه اکا میگه اکا تیجه که اول اکا تیجه جو شنر پلانگو میگه که جا میگه اگر جامعه داره داشته مصطفی میگه که اگر جامعه ملنک وقتی هاجا اکای تیجه جواب چه نه باشه که جوشی میاد دارش او میگیم اکای مصطفی جان گفته که اکای صاحب جامعه قبل شده قبل بله تیجه که اکای جوشی شده رقم دارم دور اکای جون میریم او میگه چه پرانگو اکای تیجه که شیطان جواب اکای که دارم میگی چه نه میریم دارشی دوج هم از این چه جون دو رفت گیرسان اکل تو چه جون با هر وقت کنه شیطان جدایی میریم صاحب بیشگیر شیطان چون افهم میریم اکل تو دیگه واسه تاکیو با هر وقت کنه دو میریم دالش اکل صاحب بود نمیواد رقم پا اکل حکیم اوش نیم رقم هفت اکل روما شیطان جون تا 1300 رو دیگه اکل جلال شیطان تا 3500 رو دیگه اتو 3300 رو دیگه تجکه اکل 2500 رو دیگه اولا کجا رقم خوری میشوه یکم بودم اکی انا تیگر اکی مصطفی اکی رو درست شینا میریم اکی جونی ما 1800 اوشا یکمی 5 اوکی بدای اوکی بدای میریم 5 11 6 21 7 11 1 12 2 20 3 20 4 11 رقم 6 اوشا правильно 21 11 правильно اوشا رقم یا بر 500 رقم اکتون کن میریم دالش 500 رقم اکتون میتونیم دالش شما رقم ما او میگه شو پلنگو ای ناتون شده زنده و سربلند میشه هم در بود گل شو پلنگو هم را پشتایی شما رقم ما سفتا ای ناتون شده
فتحه خدمات و شیر پرنگو شش آش و مکنه سرکم میشه زور یوده شیر پرنگو و رقمش زور یوده میره دانشی شش رقمی هفت رقصش نه شان در خیلی هم دا بود میره دانشی بو میگم اکل تیکه نمیزنیم فقط جون اکل تیگرون شیر پرنگو خوره به شاشیدن صبر بکنیم میره رقمی هفت آش و کجانه مهده نه زنده باشه شیر پرنگو هم دا بود میره اکل تیگر شیر یک تجکی دو 300 شیرین اکی روماجون من 1100 دیگه شونه اکی حکیم جون من 400 دیگه شونه اکی جلو جون 3200 شونه اکی تاک 100 شکر جون 1300 دیگه دونه شیرین بریم دارش او شیر پالانگو بریم هفت او شام 23 یا 10 میلیون چیکم شام ها رقمی دو شیرین د 21 3 10 4 20 یکم یا لایک بزنید شیر پالانگو 5 11 6 10 اکو رقمی هفت اوش رقم یک میریم او میگه شیر پالانگو زنده و سربالان باشه شیر پالانگو همه دا بوری همه دا پیشوی قدم دا اوش مدانشان 1800 روبل میره اوش شرفه قدم دا برای شهر داشته همه 1800 دهم شده همه هفت اکایی یک زیاد کندی سلطان هفت اوش رقمی میره داشته اکای رو بعد چند ساله ها رقمی هفت دوی تو هفت به هفت گوش افکودا و چکودا داری بعد بریم اکا که مجون شیر نه او میگه در کام ساخته ماری داکا بریم داشت یک دو گل بودن بریم داشت این اکا ما اینا شیر ما گلی باشه گلش میشه اینا تویش کش هم میکنه شیر falan پرابلم نیست بریم تجربه اکا 2100 شیر نه اکا رو مجون 1500 شیر نه اکا حکیم جون شیر 300 اکا جلو شیر 3100 اکا تیک تاک 1200 بریم داشت رقمی یک او میگیم 11 شان اکادمی ما رقمی 2 11 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 20 اکادمی ما بو رقمی 3 اکاد جواد اوشا رقم شما بریم او میگیم این در انا هم اینیم تاریوش خطه ایلم گلی جمع گلی رو شیر پالانگو چو میگیم چو بگو انا هم سنگه با سنگ میزنم سنگه با سنگ میزنم تو رقم شده رقم شما بریم او میگه شیر پالانگو گلت 3000 بارا بود 322 دکه روما اکای روما 322 بود انا دو توز درجه برونگی بود یا توز دکش روما میریم دارش برای نکو حال با میبینی شده نه میریم حال میبینی شده نه وارا باشه وارش میکنی شده پرابلمش نیست او میگیم شیر پالانگو همه دا بوری همه دا پیشتری خوشون اخه جانی ما تو انکه رقمی اکای برای بینیم که وارش نیونه خوشون اخه جانی هم اکساک شماده میریم دالشی اکای میزو سلام علیکم خوشون اخه سیزد ولی توگریای یا دو توز سه توز ولی پراوی اخه جانی ما توگریای رقمی سیزد رقمی چو میشه پالانگو اوش شما اکه میگیم اکای محمد صدای اکادمی از رقمی خوری نیست که صبر میکنیم میشه شیرین نه صبر میکنیم لبه اکای رو مجون پیش ای غرب اکای جون 1100 انا 1100 اکای جون پراوی اکای جون غرب بوده اونجا میگه غرب بوزی پراسو اکای رو مجون 1300 1100 انجام تا پراوی اکای جون غرب هم شیرین نه غرب هم از مینا افرا کفون شیرین نه خب اکای جون اکو پیش همی شیرین نه پیش همی خود غرب شیرین نه پیش همی خود نه بوزی پراسو پراوی نه میریم الو
او با جونجام بار اومدن بار تصفیه کسان. خب بریم. اکر رو مجون شینا من خودم گفتم اکر جون کی انا من گفتم بعد 100 ساله ها گفتم رقم موزه اکر جون پراوینا بریم دلشی دو کن لیک یک دو چهار پنج سه اوشا هول میبینیم اکر جون ما نه بعد همین پیش همین کن ای بلا پیش همین کن ورا بشیرنا پیش اینی میکن هول اکر رو مجون میشه شینا همین رقمی اکر رو ما کایندا ورا اکر رو مجون خود ورا نزد اکر جون هفت زد میدونم اکر جون ما او انا او اکر یک دو چهار هفت آخر رقمی 6 زد اکر تیک جون اکر رو ما الو فهم اکر جون یک کن ورا اکر جون گوش شینا رقمی 6 دو خود پیش گوش اکر تیک جون اول دیده سا اکر جون خوب اکر جون شینا بیدم نه اونجا یک دو هست اکر جون ورا بود رقمی 6 دو زد اکر فهمیدی بعد ورا نگذروندم تمام ما بعد 6 اکر جون پرابلم نیست اکر جون خب برای که من اخیر اکر جون ورا مینوس کارگی نیست 1300 1100 اکر جون ما 1500 1500 دعوت کردم 400 دعوت کردم خودت میبینی شب 1400 نکرد روما جون 1300 شیرنا 1300 بود 1100 کم اکر جون حالا میبینی اکر روما جون ما افیا تماشا اکر جون پرابلم باشه دعوت کردم گم جوی نه اکر کامنتر ما دیدم اکر او کامنتر شیرنا پیش اون برای 600 بود تمام اکر روما جون پرابلم اکر جون خب اکر یگم وایس تا باشه میبینی تا جون بی بازار بریم اکو یام تک میسی تمام اکر جون بخشای همتون اکر جون اکر رو میرم رقم هفت خیلی فراز دیگه و بعدش شش میگم رقم 6 و 23 اگر برزد بعد رقم 6 زد رقمی 7 و 23 اکر اومده گوش اکر جون ما دا من میگم خیلی تایم کلیک کردم مثلا اوش 1800 رو با گوش چیز دیگه برای شغل 1800 اکر اومدم 7 زرگه اکر جون پیش 7 6 زرگه اکر جون ما پراوینا اکر جون پراوینا رقمی 7 در بازی پراسوز بعد رقم 6 برای شغل است همین رقمی 7 بعد رقم 6 زرگه اکر جون ما گفتم که بعد رقم 7 خیلی کی زد مثلا کدام 1800 اوشا یکی دوباره اکر جون ما میگم بدانیم گفتم شینا اینا بعد 7 اکر گفتم تبارک کدام اینا اکر جون هزار و پانصد شینا اکر رو مجون برای نبودو خکلی ما توره کجون پراوی نکرم ما میریم من خودم بعد که رقم 7 دیدم گفتم کدام 1800 رو اوشن گفتم دوباره من دارشی پراوی نکرم ما او یک دو ها فقط رقم 6 شینا رقم 3 نازدن 3 رقم 4 میریم اکر مجموعه گفتم کی من 700 زدم تو کدوم میزنم گفتم 1800 اوش گفتم که دوباره کدوم میزنم گفتم بو من دارشی من توره کو هم استاک شون پلنگو زنده و سربلند و خانواده بشین 3000 رقم 4 میریم اکر رو میجون روی کردم اومگه شینا پرابلم نیست او میگیم صد خود در کدوم من دارشی هم دا بود ولی هم دا پیشتری خواهرم ده همتون من دارشی 3000 رقم 4 میریم پرابلم 3000 نه جالب بود 3000
بلک کارتون کرده بیای او چشم بریم سه کارتن hala da konuşarak ama bakış hoş mu bak telefon telefon var دیدم بود توبریار نه سه زن رفتن چوبه هم دا بود دوی هم دا پسرا کو شما دا کدوم ما فکر کرده بازی میکنیم فکر بعد اثر دور میکنیم آخر اون میگیم آخر اسمو شما شیدن بریم دارشی رفتن میشه دا بود شما رفتن چورا پسرا نه میشه نه او میگه شوی فرانگو هم دا بود دوی آخر رو میگم آخر تیگر آخر دیگه نمیشه خیلی نیست آخر تجکه شپارانجو میاد تا 2000 سالش 1900 رو شیردن آخر رو میگم 1300 شیردن آخر یا نه حکیمون 200 شیردن آخر حکیمون پاستور شیردن میریم تمام آخر میریم انا آخر جلود آخر حکیمون 200 گرم شیردن آخر جلود 3000 دیگه 3600 گرم آخرون آخر تیک تالیون 1100 گرم نه ولی در آخر حکیمون آمون میگه شپاران اصلا می 4 20 5 20 آخر رو میگم تو شیردن آخر من 6 22 7 22 1 20 رقمی 2 11 رقمی 3 11 این اکر کدوم برام میذارم که زدیم تبای تو شپارانگو برای رقمی 6 7 بریم برای درو و همه شپارانگو ای در اکاون ساخت شما برای رقمی 6 رقمی 7 بریم دلشی اکر 600 من چی باز شما میستی بکنم 1 2 3 میریم اکر رو مجان 4 میریم اکر رو مجان رقمی 4 اکر تجکی رقمی که 2 اکر جواد رقمی 3 نبود اکر حکیم فهمیده رقمی 5 اکر حکیمو نباشد اکر تیگر بتیم نه اکر تیگر نشد جان بریم نباشد اکر تیگر بتیم بریم دانشی اکر حکیم جان همجا شینا بریم اکو اتوجیکسون که پول پارتاگه شینا بریم دلشی شاش شما هفت بریم شما در کوه هم اکساب شون شد پلانگو زنده و پربلند و شین همه در بود یک کاری باید بکنیم سلیم و بریم دلشی من اکنون بریم اکنون اگه وصولی دمایش کنیم او میریم اکنون تیگوزون اکنون 5 اکنون شینا اکنون سوی بش نید بریم دلشی همه در بود بوری همه در کشتری اکنون من هم اکساب شده اید نرکن شینا گل ریزا کس هایمون هستم خوش میجاش بریزم او میگه میشه من همه در بود بوری او پنج اکر رو مرقمی چون در اکرم صدقه هزار او بمشه نه رقم یک کده که تجکه 1300 رو لیگل مرکجون رقم سه اکر جلود شیرپانم میمونتا 3500 روبل دیگر اکر اتوی 3200 روبل دیگر ای افتی از سوال جا اکر جلود 3300 بخشیش بریم اکر تیک تاقیق فرخم در بوده اکر تیگر شهر ده خود 1100 رو اکرون 800 روبل دیگر ما پرایمه اکر تیگر جو بریم اکو میکنیم همه در بود بوری همه در پیشتری رقمی 7 7 31 1 21 2 21 3 10 4 12 5 10 6 21 اکر رو ما تو پیشبینی کردم یه ایلو فاگفتی رقمی ها با 31 او شما من اکر رو ما تو مصفر گفتی که تایید شما دارم کنه 17 رقم یک بین او شما اکر میگیم همه در بود اکر تیگر جون حوز برسه رقم خورمش رو بودی میکنیم نه درش شما اکر جونی من او شما اکر میگیم یا لایکی بزنیم بریم درش یا لایکی او یک لایکی گناه دو ششر میتونه مگه درش او شما اکر دروازه او شما شده نه زنده باشه شیرپرنگو او شما اکر در بریم درش اکر رو ما زنده باشه بریم اکر تجکه جون شیرپرنگ 1300 داشتی 500 متر 1800 داشت در رقم تمیز داریم 1600 رو بگم شد با 1600 پرایمه اکر تجکه اکر رو ما 1000 داشتی 1100 نکرد پرایمه نکرد اکر حکیم جون 100 اکر جلود 3200 اکر تجکه اکر تیک تاک 1000 بریم دالش شیرپرنگو رقمی 1 1 12 رقمی 2 2 21 رقمی 3
سه 20 رقم 4 4 21 5 21 6 11 رقم 7 10 21 21 21 کوه بالا بدون صدرلی شه پالانگو میریم اتوی صدرلی اکا جانو سه پولی پخه دوارن داشینا بالا بگذارم خودم قبل نیست رقم 2 رقم 4 رقم 5 میریم دال شه پالانگو تجکه رقم 1 بعدی بار قبل نیست اکا روما رقم 7 میریم 1 7 اکا جالوت سه میریم دال شه رقم 6 پولی میموش اکا تاگه وش شاگی شینا اکای تیک تاک رقم 6 میگه کدوم اکای تیگر همینجا اکای تیگر میریم دال شه او میگه شه پالانگو خوشونه هموندا برد بوری او میساک شش جامع اکای تیگر تایوشا بعدی رقم 3 بودی پاسمتون بودی شینا میریم دال شه خوشونه کدوم ما او میگه شه اکای منصور بود که بود اکای کدوم جدا بود اچولی که اون شده نمیشه دونشون رقم 3 1008 200 باشه کدوم شه پالانگو کدوم 1200 اوشی بدن شما میریم دال شه هموندا برد بوری شه پالانگو گل رزا کاسا همون خوش خوش رزا میریم دال شه نه کنشه نه زنده باشه شه پالانگو همه سخت شده کدوم ما با همه گفتن دبیر مونده وقتا کسی نیست خوبی دو رقم 3 بریم او شما کدوم رو میگیم میریم دال شه بول شه میریم چی اکای تجکجون شیپان 1400 شرینار رقمی 7 اکای روماجون 1900 شرینار رقمی 3 اکای جالوت 3000 اکای تیک تاک شیپان 800 هر کدوم میزن اوش بدن شرط پالانگو رقم 3 میریم 3 12 4 11 5 31 6 20 7 30 1 20 2 21 5 اوش رقم 6 با 31 او میگه اکای جالوجو پاس که شیدار کدا کدوم ما شما در کدوم شما هم اکثر شما در رقم 15 رقم 6 میرین دارش هم دا بود بوی اکای اکمری اونجا شیدار میرین شما کدوم ما سپاس اکای انا اکای تیگر رقم 3 میگه شیدار شما در کدوم ما هم دا بود بوی هم دا پیشروی میرین دارش او میگه دارش او اکای تیگر رقم 3 اکثر شیدار میرین دارش 15 رقم 6 میرین اکای رامیک همینجا که رامیک دکتر رقمی 600 پاتو همینجا که اکای نتیجه که 1200 شرینار اکای روماجون شیپالان 1700 شرینار اکای حکیم جون اکای جلوجون دواسه میتونه پارتون شرینار خشون اکای جون 1000 آمد کنه بودی کردی زنده و سلامت باشه اکای جون ما او میگه میریم اکای حکیم جون شیپالان 1200 اکای دالشی اکای شهرین خشون دی اکای جلو شیپالان نموتا 3000 برای تقدیر اکتر میکنیم اکای تیگر رقم 3 اکای 800 باشه 700 دیگه دونه شینار میریم اکای تیک تاک 700 دیگه دونه اکای شهرجو خوشان خیلی میشه شینار هم تک صبر میکنیم میریم دالشی هم اکتر میریم اکای جلوجو میرسیم 3000 دونه اکای جلوجو 3000 میریم بوده دامشون شیپالانو هم دا بود بوری رقم 6 شینار 10 رقم 7 20 رقم 1 22 تمام اکای جلو اکای شوجون پافسنگ بعد این رقم میتوشینا اکا پارت تایورش بعد این رقم میتونه مثل او 32 رقم 4 او 20 رقم 5 20 اکو رقم 3 رقم 4 میشه مثل او میگه میشه پارانگو هم اصلا شوی زنده و بالا اون شیمه دالش رقم 3 رقم 4 رقم بله اکا شهرجون پارت شینا این دالش شما در کجای ما او میگه دالش رقم 3 اکا گزون شاکا بریم همه دا بود بوری اکای رومیجو یا رقم میگی شینا اکای رومی یا رقم میگی شینا میریم
Akay رو میگه رقم بگی و همه رقم بتون شینا. او Akay رو میگه میدون پارتایی شینا یا رقم بتون شینا. Akay جلاجون پول ترویج از شینا نه 3000 تا میره او شاه هم اکساف میکنیم. میریم Akay رو میگه Akay 5 میگی شینا. او شکل او چای خونه. وکا ای کای نمیره سری نمیره. میره درشی. چون 7 گل دیگه هم نیست. میریم. Akay جلاجون خوشا نکرده میره درشی. Akay شهجان پارتو پس کن زیر رقمت شینا. سوره کردیم. Akay اسلام چند پارتی شینا؟ 3 4 میریم. 4 گله میریم. Akol o çakıt. Men Akay رو 5 اخذت من دانشی. میریم. Akay جلاجون خوشا نکرده 1000 همه شینا. من Akay کجا که لازم 1200 دلار اصلا فکر من دانشی 1000. تاجیکستان Akay اسلام انا Akay جلود Akay حکیمو Akay حکیمو 1200 دلار شینا من دانشی. Akay تاجیک شیپان 1000 او نونا Akay رو مجموع 1500 شینا. Akay حکیم جو شما در کجا نیم Akay رومیک. Akay رومیک رقم 5 Akay جون متاش 500 دلار شینا. Akay تیگر جون 1200 شینا. Akay تیک تاک 600 بریم. Akay اسلام جو خالی میشم بزنیم. Akay اسلام تاجیکستان که شینا 4 20 5 3 دما 6 22 7 31 رقم 1 20 رقم 2 31 دا رقم 3 11 5 اوش رقم 6 میشه پلنگو هم اکساف کنید. Akay اسلام شده نه. حالی خوری میشه رقم چیوان نشه پلنگو شان در کدوم طرف سیم دوبرو پاجارو شینا. گلا دا اوتا کردی که کارو می‌گرد نه دو. Akadyon onunla hamurlar kovaya rakım şuna. Romek cinjonet o şan, Romek cinjonet o şan. Şöyle de Akadyon o satta. Zindan boş. Avun ben ha. Şakira bakış vokka sen bilen bilen sen bilen ma. Sen bilen sen ma. Sen bilen bilen. O vokka sen bilen bilen sen benim ma. Sakin ma senin ma. Sen bilen bilen. Vokka من دارشی. Akay تیگر شیپان متن Akay تجربه 800 دلار دیگر. Akay روماجون شیپان متن 1300 دلار دیگر. Akay رومیک 1000 دیگر. Akay تیگر 1100 دلار دیگر. Akay تیک تاک 500 دیگر. بریم. تمام Akay شده مثل خمه رقم میره. Akay روما زنده باشی. رقم 6 12. رقم 7 11. رقم 1 10. رقم 2 20. رقم 3 22. رقم 4 22 5 11 Akadyon ما بول رقمی من جا 22 شما دو تا 22 بخش Akadyon یا سه خوری 22 تمام رقم سه اوشا رقم تومه در چی رفتیم اون میگه شیفالانگو زندان سربلند خانواد شای شهر نه Akay شوجو پول مگر Akay شوجو پول مگر Akadyon در کون سرکاز خوری میشه Akay شاه پول مگر Akadyon نه گفتم رقم تو که odam da o şarkıda daha önce bileşenler büyük. O zaman konuşan ama dikkat etmez. Ve derste de ayakta çoğaran şöyle şey falan go. Voka şey tamiri. Zinde boş ne var? Ama da bu doğru. Rafta rakami çok. Akadyonuma falan go şöyle ne da. Voka emederci. Akay teceki 800 دیگه اونا Akay رو 1100 دلار دیگه اونا Akay رو میگنه 100 دیگه اونا Akay تیگر 1600 دیگه اونا Akay تیک تاک 400 دلار دیگه اونا بریم درش رقم 4 22 گابنس 5 32 رونشا 6 20 7 10 1 21 2 20 3 11 4 با 32 شد. رقم پامه Akadyon ما شیپالانگو. همین خدا شده اینا میکشیم در کون ساعت پیری به شامخونی 10-15 می پیری شام میکنیم تا سحر بچه‌ها بازی میکنیم. تیگر آرام او میگه من دلشی کیو Akay رو میگم ولی 5 اوش میگم رقم 5 و 32 زمین Akay رو میگم Akay انا روماجون Akay تاجیکستان جون Akay جلاجون Akay انا تیگر جون هم اصلا چیزی شده
بگم تو اول پرسش از نماز بود. بریم نماز بکنیم. من میرم دوزه دوام بکنیم. نه پنج اوشا. اکه تجربه شیپان انجام میده 400 روبل دیگر. اکه روماجون 100 روبل دیگر. اکه رومی شیپان 1400 روبل دیگر. اکه تیگر 1500 دیگر. اکه تیک تاک شیپان 300 روبل دیگر. بریم درش رقمی 6 20 7 20 1 20 2 20 3 11 4 21 5 12 انا как одно бу рақами киши рақами 21 4 о шавака ба 21 правильно акадёнова шепаранго перери беки 15 мин бара акай рамаҷон акай тоҷикистонҷон акай тигирҷон акай рамиҷон дар васат ма бунесен акай ислом акай шаҳр дар ҳамин номро васат ма бунесен ман 10 мин пас миём занг кунадам боза давом метен шепаранго чӣ гуфти акадёнои ман перери вале акай рамиҷон намоза бухонем шепаранҷон меём то саҳара боз мекунем акай рамиҷон 10 мин бижак намекунем барам мерем Ama akar macun tuğra akacağım. Akay tigirjon da WhatsApp bنویس. akay ismoljon da WhatsApp bنویس. akay şah da WhatsApp bنویس. بخوام akay بودیم میشه همون. زنده باش akay رمضان خوب. akay تجیکجون da WhatsApp bنویس. او میگه میریم. قبل akay şah